شۇ ئۈرۈمچى قىزى دەپ بىرسى تۇماشەگە بىر نەرسە چىقىرىپتۇ. ھەتتا ئۇلار ھەدىس مۇداپىئەسى دەپ ئايرىم سەھىپە چىقىرىپچۇ، بىزگە قارشى يازمىلارنى يازاتتى. دېگەنگە ئوخشاش. ئۇ چاغدا ۋەتەننىڭ تور بەتلىرى ھېلىقى بەك نېمە بولغانلىقى ئۈچۈن، خېلى كەڭرىيتتى، يەنى جىق پىكىرلەر. كەڭرىيتتى. ھېلىقى ئۇنىۋېرسال تور بەتلىرىدىمۇ ئاشكارا يېزىلىۋېرىتەتتىغۇ بۇ. ھەتتا مەن يۇكۇغىمۇ نۇرغۇنلىغان ئاشۇنداق نېمىلەر چىقىرىۋەتكەنتىم. مەن توختىماي ۋىچەتتىن، ئاشۇ ۋىچەتنىڭ تېمىغىچۇ بىر نەرسە يوللايتتىم. ۋەتەندىكىلەر كۆرەتتى ئۇنى شۇ. شۇنداق. 2010دىن ھېسابلىساق بولىدۇ ئوچۇقچە. ئۇنىڭدىن كېيىن ھەتتا ئاشۇ ئىستىقلال تىۋىدىمۇ رەھمەتلىك كېرەم ئۇستاز، ئابلىكىم مەخسۇم ھاجىم بىلەن ئابدۇللا يالقۇن پروگرامما قىلغان بولدى دەپتۇ شۇ. مەن بىر تانە قۇرئان ۋە سۈننەت قايسى سۈننەت، ھانگى سۈننەت دېگەن بىر كىتاب باركەن، مۇشۇنداقچۇ دېسەم، ئۇ ئايرىم بىر پروگرامما قىلىپ، مۇشۇنداق ئابلىز بەشتوغراققا ئوخشاش قۇرئانىيۇن، قۇرئانچىلارچۇ. مۇنداق بىر كىتاب باركەن، مۇشۇ كىتابنى تەرجىمە قىلىمىز دەۋاتىدۇ. بۇنىڭغا قانداق قارايلار دېسە، شۇنىڭ بىلەن ئابلىكىم مەخسۇم شۇ دېدىكى، بىزنىڭكى بىرىنچى ۋەزىپىمىز ۋەتەننى قۇتقۇزۇش. ھەتتا دېدىكى، بۇ 1400 يىل بۇرۇن بۇ قۇرئان ۋە سۈننەت قايسى سۈننەت، ئۇندىن كېيىن نەبى ۋە رەسۇل دېگەن بۇ گەپلەر دېگەن ھەممىسى نېمە قىلىنىپ بولغان، ئېنىق قىلىنىپ بولغان بۇلارچۇ. بۇلىغا بىر ھېلىقى ۋاقىت نېمە قىلىۋېرىشنىڭ ھاجىتى يوق، ئېنىق بۇ نەرسىلەرچۇ. بۇنى زىكرۇللاغا ئوخشاش ئاشۇنداق بالىلار نېمە قىلىپ، ئۇنىڭغا قارشى ئىشلارنى قىلىۋاتىدۇ، ياخشى قىلىۋاتىدۇ، ئاشۇنداقلار قىلسا بولىدۇ، شۇنىڭ ئۈچۈن بۇنى ئانداق ھېلىقى سوراشنىڭمۇچۇ، مۇخاتەپ قىلىشنىڭ ئورنى يوق دېگەنگە ئوخشاش، ھەممىچە ئانداق گەپنى قىلىپ، پروگراممىدا جاۋاب بەردى. ئەمما ئەلھەمدۇلىللا، ئۇ كىتابنى تەرجىمە قىلدۇق، تەرجىمە قىلدۇق. تەرجىمە قىلىپ، ھازىر خەق كۆرۈۋاتىدۇ ئۇنىچۇ. قۇرئان ۋە سۈننەت قايسى سۈننەت؟ ھېلىقى زەكى بايراقتار ئۇنى ھېلى سوراي. ئۇنىڭدىن كېيىن باشقا تەھدىت، تۆھمەت، مەسىلەن، بۇ خىل بوران-چاپقۇن، بۈگۈنكى بوران-چاپقۇنلار سىلەرگە نىسبەتەن كونا بولماسلىقى، يېڭى بولماسلىقى مۇمكىن. ئۇ زامان بىز بەك دىققەت قىلماپتۇق. ئاشۇ ئۇ ھېلىقىدەك، ھازىرقىدەك مېدىيا يوق، ئۇنىڭ ئۈستىگە پۈتۈن بۇ سەپەرۋەرلىك يوق. بىلىدىغانلار بىلدى، بىلمىگەنلەر يېپىق قازان ھالىتىدە قالدى. ئاشۇنداق ئىكەن، شۇ سىلى، مەسىلەن، قۇرئان مەنبەلىك دىن چۈشەنچىسىگە مېڭىش، ھەدىسنى دىن ئەمەس دەپ قاراش، بۇ پىكىرلەر ئاشكارا ئوتتۇرىغا قويۇلغاندىن كېيىن باشلارغا نېمە كۈن كەلدى، مەسىلەن، نېمە ئىشلار باشتىن كەچتى؟ مۇشۇ بولسا، ئۇزارتىۋەتمەي، پەت-پەت كېسىپ، ماۋزۇ خاراكتېرلىك. مۇشۇ كىتابنىڭ بېشىغا كەلگەن گەپنى دەپ بېرەي. ما كىتابنىڭ ئىسمى كۆرۈندىمۇ؟ پاسسىپ ياخشىدىن ئاكتىپ ياخشىغا. پاسسىپ ياخشىدىن ئاكتىپ ياخشىغىچە. بۇ كىتابنى ئاڭلاپ باققانلار، تىڭشاپ باققانلار بارمۇ يوقمۇ بىلمەيمەن. 2014-يىلى نەشر قىپتىكەنمىز. تەرجىمە قىلىپچۇ. بۇ كىتاب 1000 تال بېسىلدى. 10 يىل بولدى. 10 يىل بولدى-دە. بۇ كىتابنى بىز ئەسلى ھەقسىز تارقاتماقچىدۇق. كېيىن ئۇ كىتابخانا ئاچقانلار، تۇنجى قېتىم كىتابخانا ئېچىلدىغۇ، شۇ ۋاقىتتا بىزنىڭكى يېقىن بۇرۇندا. بىرسى دېدىكى، بۇ كىتابنى شۇ باھا قويۇپ، مۇتبەئەسىلەر قىممىتىنى قىلمايلى شۇ. بىر باھا قويۇپ، ئۇنىڭدىن كېيىن شۇ يەرگە سالدى. بىزنىڭ كىتابخانا ھەرقانداق كىتابنى ساتساق بولىدۇ دېدى. ئۇنىڭ ئىچىدىكى بىرسى شۇ. شۇ ئۇ ۋاقىتتا بىر بۇرادىرىمىز ئىشلەيتتى ئۇ كىتابخانىدا. ئاپىرىپ بەردىم. مۇشۇ كىتابنى سېتىپچۇ، سىز 5 لىرادىن بولسىمۇچۇ، مۇشۇ يەردە تارقىتىپ قويسىلا سوراپ دېسەم، كېيىن تېلېفون قىپتۇ بالا. بۇ كىتابنى ئەكەتسىلە دەپچۇ. كېيىن كەلدىم، نېمە بولدى دېسەم، پاترون، بۇ كىتابخانىنىڭ ئىگىسى، مەبلەغ سالغان ئۈچەيلەننىڭ بىرسى. 5 لىرا سېتىڭ دېگىنى باشقا، يەنە بىرسىگە نېمە قىپتۇ-دە، ئەكەتسە كىتابنى دەپ. مەن راستتىن ھېلىقى كىتاب ئىجازىسىنى ئېلىۋېتىڭلار بۇنىچۇ، تەكشىدىن. ئارقىسىغا قويۇپ قويۇڭلار، ئەسكەر خەق سوراپ قالسا بېرەرسىلەر، دەپچۇ، ئارقا تەرەپكە ئالدۇرۇۋەتتىم. كېيىن ئاشۇ ھېلىقى ئەكەتسۇن دېگەن ئادەم بىلەن بىر يەردە ئۇچرىشىپ قالدىمچۇ. ماشىنىسىغا چىقىرىۋالدى. دېدىكى، ئەمدى بۇ كىتابنى ئەگەر ئاشۇ يەردە سېتىپ قالساق، ما يەردىكى بالىلار، ئۇ چاغدا ئىشىتنىڭ بالىلىرى، يە بۇ يەرنىڭ بالىلىرى يامان كۈچلۈك ۋاقىتلىرىغۇ ئەمدىچۇ. قاتتىق جاھاد، نېمە قىلىپ كەتكەن ۋاقىتلىرى. ئاشۇلار دۇكىنىمىزنى تۈزۈۋېتىدىغاندەك تۇردى، بىزگە بەك بېسىم قىلىپ كەتتى، دېدىچۇ. تامام، دەۋاتسام. ماشۇنداق دەپلا، بۇنى شۇ، مۇشۇ كىتاب ئەمدى تەرجىمە قىلىنىپ، ئاشۇ يەردە سېتىلىپ قالسا، ئاينىدا ئىش بولىدىكەن. ئەمدى ئا كىتابخانىنىڭ بېشىغا ئاينىدا ئىش كەلسە، بىزنىڭ بېشىمىزغا نېمە كەلمەيدۇ. بىزگە تەقلىق كەتكەن ئۇ ئىستانبۇلنىڭ كوچىلىرىدا يۈرۈپساما، زەيتىنبۇرنۇ سىرتقا چىقىپساما، بېشىڭنى كېسىپ، ئېسىپ قويىمىز يە بۇ يەرگە دەپچۇ. ئاشۇنداق دەرىجىدە تەھدىت كەتتى نۇرغۇنلىرىچۇ. ئاندىن كېيىن ئىيەنىڭكى ئۇ ھېلىقى قايناملىما، ئىشلىمىچۇ يوقاپ كېيىنچۇ، كېيىن بىراز پەسەيگەندىن كېيىن ھەتتاچۇ، يەنە بەزىلەر دېدىچۇ، سەن ئابدۇلئەزىز بەك يامان ئەقىللىق بىر ئادەم. ئەقلىڭنى بەك ئىشلىتىپ كېتىۋاتىسەن. مۇشۇ شەيتان ئەقلىنى بەك ئىشلىتىپ كەتكەچكە، ئاشۇنداق ئاللانىڭ لەنىتىگە ئۇچراپ كەتكەن. شۇڭا سەن بۇ، مەن 99% ئادەم ئا تەرەپكە مېڭىۋاتسا، سەن ما تەرەپكە مېڭىۋاتىسەن. بۇ خاتا يولدا مېڭىۋالدى، دەپچۇ. ئاشۇ گەپنى قىلدى-دە. دېگەندىن كېيىن، ھەتتا ئۆيگە چاقىرىپ، باشقا بىر موللىنى چاقىرىپ، يەنە بىر ئادەمنى چاقىرىپ، مېنى شۇ يەردە نېمە قىلدى-دە. مىشەدە 24 سائەت، مەيلى 48 سائەت كەتسۇن، مەيلى مۇشۇ يەردىن چىقمايسىز، تاماق ھەممە نەرسە تەييار. سىز مىشەدە كاللىڭىزدىكى دەردنى، تۈگۈننى يەشمىسەك بولمايدۇ، دېدى. مېنىڭ بۇنداق تۈگۈننى يېشىشقا ئېھتىياجىم يوق، دېدىم. سىلى يېشىۋېلىڭلار تۈگۈنۈڭلارنى، دېدىم. شۇنىڭ بىلەن چىقىۋەتتىم. ئەڭ كېيىن ئۇ ئادەم ئايالىمنىڭ ئالدىدا تۇرساپتۇ-دە. ئابلىز دىققەت قىلسۇن. ما ئايەردىن كەلگەن بالىلار بار، يېنىدا قورال بار ئۇلارنىڭچۇ. بىر قانداق قىلىپ سالمىسۇن دېدى شۇ. ئۇ تەھدىت بولغاندىن كېيىن شۇنىڭ بىلەن ئاستا، ئۇنىڭدىن كېيىن ئۇيغۇر ئاكادېمىيەسىنىڭكى ئامېرىكىدا بىر يىغىن بولۇپ قالدى. شۇ يەرگە بارىدىغان بولۇپ قالدۇق، ۋىزا بىلەن ئالدۇق. ئاشۇ يەردىن مەن بولدى نېمىگە، كانادا تەرەپ ئۆتۈپ كېتەي دېگەن نىيەت بىلەن چامداننى نېمە قىلىپ، ئۆيدىكىلەر بىلەن خوشلىشىپ، ھەتتا بىر بەش-ئالتە يىل ئىشلەپ، بىر ئۆينى سېتىۋالغان. نەگە ئۆتۈپ؟ ئامېرىكىغىمۇ؟ كاناداغىچۇ، ئامېرىكىدىن. كاناداغا، ھە، تامام. پىلان بىلەن ماڭدىم. مېڭىشتىن بۇرۇن بىر تەكلىپ كەپ قالدى-دە، بىزنىڭ بۇ ئەنەس ئالىم ئۇستازدىن، سۇلايماننىڭ ۋاقتىدا. شۇنىڭ بىلەن ئۇ ئارىدا مەن ئەمدى ئۇنىڭ كېيىنلىكى تەرجىمە قىلغان ئىزاھلىق قۇرئان تەرجىمىسى بارغۇ، ھېلىقى تىرناقسىز دېگەن. شۇنى مەن ئاشۇ نېمىلەردە، فېيسبۇكلاردا ئوقۇپ، ھەممىسىنى تولۇق ئوقۇپچۇ، تەقدىم قىلدىم خەلققىچۇ. ئۇنىڭدىن بىر تەسىرلەنگەن بولدىمۇ، بىلمىدىم ئەمدى. ئىشقىلىپ، ئۆزىگە بىراز يېقىنراق كۆردۈمكىن. شۇنىڭ بىلەن ھەرقانداق ئادەمنىڭ رىزقىنى ئاللا بېرىدۇ، ئەمدى قۇشنىڭ رىزقىنى ئاللا بېرىدۇ. شۇڭا ئۇ رىزىق ئىزدەپ ئۇنداق ئۇزاق بىر يەرگە كېتىشنىڭ ھاجىتى يوق. بىز بۇ يەردە سىزگە خىزمەتكە تەكلىپ قىلاي دېدى، ماقۇل دەپ كېلىپ كۆرۈشتۇق. ياخشى مائاش بېرىمىز دېدى، ماقۇل دەپ. شۇنىڭ بىلەن ئىككىلىنىپ ماڭدىم ئەمدىچۇ. كەلسەم خىزمەت بار، تەييار ئىشلەيدىغانچۇ. بولمىسا ئۆتەپ كېتىمەن-دە يېڭىغا. ھە، ھە. ئەمما يەرگە بارغاندىن كېيىن مەن دەرھال ئىش تۈگىگەندىن كېيىن قايتىپ كېلىشقا ئۆزگەرتتىم پىكرىمنى. نېمىشقا دېسىڭىز، مەن ئۆزۈم شۇنچىلىك پۇل تاپساممۇ يەنىچۇ، يەنە شۇ قۇرئانىي چۈشەنچىنى، مۇشۇ قۇرئان مەركەزلىك نەرسىنى تەتقىق قىلىدىغان، ئۇنى ئۇيغۇرچىغا يايىدىغان، شۇنداقمۇ يا؟ ئايدا بىر ۋەقىپ قۇرىمەن ياكى دەرنەكچۇ. تامام، ئۇنداق بولسا بۇ تەييار قۇرۇلغان دەرنەك. ئەنەس ئالىم مۇشۇ يەردە ئىشلەۋېتىپتۇ، مەسىلەنچۇ. مۇشۇ يەردە خىزمەت تۇرۇۋاتسا، مەن نېمىشقا بۇ خىزمەتنى قىلماي؟ مەن ئۈچۈن ئەڭ نوچى پۇرسەت. مەيلى قۇرئان ئۈچۈن ئۆلۈپ كەتسەممۇ مەيلى، ئېتىۋەتسەممۇ، چېپىۋەتسەم مەيلى دەپچۇ. شۇنىڭغا يېنىپ كەلدىم مەن. پۇشمان قىلمايمەن لېكىنچۇ. يەنە ئىشلىدىم 2 يىلدەكچۇ. ئىشلەش جەريانىدا نۇرغۇن ئىشلارنى قىلدۇق ئەمدى. ئەنەس ئالىمنىڭ كىتابلىرىنى تەھرىرلىدۇق، باشقا ئۆزىمىز تەرجىمىلەرنى قىلدۇق، دەرسلەردە بەزى مەزمۇنلارنى سۇندۇق. ئىشقا ناھايىتى مەنىلىك ئۆتتى. مەن ئاشۇ ئۇستازنىڭ يېنىدا 2 يىلغا يېقىن تۇردۇم. جىق نەرسىلەرنى ئۆگەندىم، جىق چۈشەندىم ئەمدىچۇ بۇ قۇرئان مەركەزلىك دىن يوللىرىنىچۇ. ياخشى بولدى ئەمدىچۇ، ئەلھەمدۇلىللا. چۈنكى مەن پۇل تاپساممۇ مۇشۇنى قىلغان بولغاندىكىن تەييار. مۇشۇ ۋەقىپ كېلىپ ئىشلەي دېدىم. ياخشى مائاشلارنى بەردى. كېيىن 2 يىل ئىشلەپ يېرىم چىقىپ كەتتۇق. مەلۇم سەۋەبلەر بىلەن. ئىشتە ھاياتىمىز مۇشۇنداق داۋام ئەتتى ئەمدىچۇ. بەزى ئىشسىز قالغان ۋاقىتلىرىمىز بولدى دېگەندەكچۇ. ئەمدى ھېلىقى نېمە، ئابدۇقادىر جالالىدىنمۇ دەپتىكەن، مەن ئۆمۈر بويى كىتاب يازدىم، كىتاب كۆتەردىم. ھېلىقى ياپونغا ساياھەت نېمىسىدىمۇ دەيدىغۇ. كىتاب مېنى قاچان كۆتۈرەر دەپچۇ. شۇنداق دادام، تەدبىرىڭ قانداق بولسا، تەقدىرىڭ شۇنداق بولىدۇ دەپ قۇلىقىمىزغا قۇيۇۋېتىپتىكەن. شۇڭا تەقدىر مەسىلىسىنى بىز باشقىچە چۈشىنىمىزچۇ. يارىلىشىڭ، يارىتىش مەندىن، يارىلىشىڭ ئۆزۈڭدىن. بۇلار جىق سۆزلەنگەن بىزگە. تەدبىر بەك مۇھىمچۇ. شۇڭا قانداق تەدبىر ئالساق، شۇنىڭغا قارىتا شەكىللىنىمىز ئەمدىچۇ. بىزنىڭ كەلگۈسىمىز شۇنىڭغا قارىتا شەكىللىنىدۇ. شۇڭلاشقا كېيىن مەن تەدبىر نەشر، تەدبىر شىركىتى دەپ شىركەت قۇردۇم. ئۇنىڭدىمۇ شۇ كىتابلارنى نەشر قىلالايدىغان ئۆز ئالدىمغىچۇ نەشرىيات. مانا ئۇيغۇرلارنىڭ ئىستانبۇلدىكى، تۈركىيەدىكى تۇنجى ھەقىقىي ھېلىقى كىنىشكىسى بار، رۇخسىتى بار، ئاشۇنداق نەشرىياتنى مەن قۇردۇم. ھەم كىتاب چىقاردىم. ئۆزۈم چىقارماقچى بولغان كىتابنى چىقاردىمچۇ. كېيىن قالغانلار نېمە قىلغان بولدى دېگەندەكچۇ. رەسمىيەتلەشتۈردى. ئاينەن. رەسمىيلەشتۈردى دېگەندەك. كىتاب ساتتىم ھەتتا، مەسىلەنچۇ، شىركەتنى قۇرغاندىن كېيىن. مەن 2 يىل كىتاب ساتتىم. دۇنيانىڭ نۇرغۇن يەرلىرىگە كىتاب سېتىۋەتتىمچۇ. ئۇ كىتابلارنى ئۆزۈم باستۇرىمەن. ياكى بولمىسا سېتىۋالىمەن باشقا مۇشۇ ئۇيغۇر كىتابخانىلاردىن. كىتابخانا ئۈچ بولۇپ كەتتىغۇ شۇ ۋاقىتتا. ھەتتا كېيىن تۆت چىقتى. ھازىر ئەمەس، تاقىلىپ، تىجارەت تۈرلىرىدىن بىرسىگە ئايلانغانتى. ھە. ئۇندىن كېيىن بېسىلغان كىتابلارنى مەن ئاشۇ باشقا سېتىۋالسا، شۇ سېتىۋالغان كىتابلارنىڭ ئارىسىغا تىقىپ، دۇنيانىڭ نۇرغۇن يېرىگە يوللىۋاتتىم. ھەتتا نېمىگە، ئاۋسترالىيەگە بىر كىتاب بارتى، سېتىش، بەزى كىتابلارنى سېتىشىپ بېرەي دېدى، ماقۇل دېدىم. شۇنىڭ بىلەن مۇشۇنىڭغا ئوخشاش بىر كىتابلار بار، تەرجىمە قىلغانچۇ، ئىسلامغا ئائىت. مۇشۇ كىتابنى سېتىشىپ بەرسىڭىز دېسەم، نېمە دېدى بىلەمسىز؟ بىزنىڭ بۇ يەردە، بىزنىڭ بىر موللىمىز بار. شۇ موللا ئاشۇ كىتابلارنى تەستىقىدىن، ئاشۇ موللىنىڭ تەستىقىدىن ئۆتمىسە، بۇ كىتابلارچۇ، ئۇ كىتابلارنى بىز ئوقۇيالمايمىز ھەم ساتالمايمىز دېدىچۇ. ماڭا ئاجايىپ تەسىر قىلدى بۇ گەپچۇ. سەن بىر ئاۋسترالىيەدەك، ئامېرىكىدەك، ياپونىيەدەك بىر يەردە ياشايسەن، شۇنداقمۇ؟ ئەمدى شۇنداق بىر ئەركىنلىككە چىقتىڭ. شۇنداق بىر ئەركىن دۇنيادا ياشاۋېتىپما، سەن ئۆزۈڭ خالىغان كىتابنى ئوقۇيالمىساڭ ئەمدىچۇ، بۇنىڭدىنمۇ ئېغىر كۈلپەت بارمۇ ئەمدىچۇ؟ ئويلاپ بېقىڭلار. شۇڭا باشقىلارغا دېسەم، مەن سىزنىڭ ئاۋسترالىيەدە مۇشۇنداقكەن دېسەم، باشقىلار، يا، ئۇلار ئاشۇنداق بولۇشى مۇمكىن، لېكىن بىز سېتىۋېرىمىز ئۇ كىتابلارنىچۇ. ئەي، مەن ئەتىپ بېرىڭا، بىز سېتىپ بېرىمىز دەپ ياردەم قىلغانلار بولدى. ھەتتا مۇشۇ كىتابنى ئاۋازلىق ئوقۇدى جۇمۇ ئاۋسترالىيەدىكى پەرىزات ھەدىمىز. پەرىزات خانىم. خەق نېمە ئابدۇلئەزىز ئەپەندىم، ئەمدى قالغان ھېلىقى جەريان ئاجايىپ، بىر كۈننى كەچ قىلىش ئۈچۈن بېشىمىزدىن كەچكەن ھېكايىنى ئەگەر چۈشەندۈرۈش توغرا كەلسە، نەچچە رومانغا پاتمىغۇدەك تەسۋىرلەپ بەرگىلى بولىدۇچۇ. كېيىنكى مۇشۇ نوبېل مۇكاپاتى ياكى دۇنيا ئەدەبىيات مۇكاپاتلىرىغا ئېرىشكەن ئەسەرلەرنىڭمۇ ئەڭ قىسقا مۇددەتتە نۇرغۇن ئوي-خىياللارنى ئىچىگە سىغدۇرۇۋېتەلەيدىغان دەرىجىدىكى ۋاقتى قىسقا جەريان، ھېلىقى نورمال ھېلىقى ۋەقەلىكنىڭ ۋاقتى قىسقا، ئەمما ئىچىدىكى مەزمۇن جىق چېچەكلەنگەن ۋەقەلىكلەر مۇكاپاتقا ئېرىشىپ كەپتۇ. يەنى كېڭەيتىۋېتىشنىڭ بىزنىڭ پروگراممىمىزنىڭكى نېمىمىز بولمىغانلىقى ئۈچۈن بىراز تاقاشقا مەجبۇر قالىمىز. مېنىڭ سورىماقچى بولغان سوئالىم شۇ. بىراز قالغىنى، يەنە مانا دوستلارنىڭمۇ سوئاللىرى بار، تېخى سورىشىمىز كېرەك. مېنىڭ سوئالىم شۇ. ئابدۇۋەلى قارىنىڭ 80 قىسىملىق دەرسىنى ئۆزئارا ئۆزىمىزلا ئاڭلاپ ئۆگەنمەي، ئۆزئارا بىر گۇرۇپپا ئىنسانلار بىلەن بىللە ئۆگىنىپ ھەزىم قىلغان بىر ئىنساندىكى پىكىر بىلەن مۇستاپا ئىسلام ئوغلىنىڭ پىكىرلىرىدىكى ئىلىمنىڭ ئارىسىدىكى پەرقنى ھېس قىلغان. چوقۇم ھېس قىلىدۇ، ئارىسىدا چوقۇم پەرق بار. ئىككىسىگە قانداق قاراۋېرىشتا بىر زىددىيەتكە ياكى بىر تاللاشقا دۇچ كەلمىدۇقمۇ؟ بۇنى قانداق ھەل قىلدۇق؟ ھە، مەن گۇاڭجۇغا كەلگەندىن كېيىنمۇ گۇاڭجۇدىكى بوشلۇقنى ھېس قىلدىم. تۇڭگانلارنىڭكى ئۆزئارا سۆھبەتلىرىنى كۆردۈم. مەن ئۇنىمۇ قىزغاندىمچۇ ئەمدىچۇ. كېيىن ئۇيغۇر بالىلار، زىيالىيلار، مۇسۇلمان زىيالىيلىرىمىزچۇ ئەمدىچۇ كۆپەيگەندىن كېيىن بىزمۇ ئاشۇنى ئىشىنى قىلدۇقمۇ؟ ئۇمۇ ئەمدى ھېلىقى مېنىڭكى ھىزبى تەھرىرنىڭ ئىشلىرىنى قىلىپ يۈرگەن ۋاقتىمدا، مۇدەررىس بولاپ يۈرگەن ۋاقىتلىرىمدا، ئۈرۈمچىدە، ۋەتەندىچۇ، ئاشۇ چاغدا ناھايىتى ئاكتىپ ئىدىمچۇ. شۇ ۋاقىتتىكى ئالغان بەزى تەشكىللەش ئىقتىدارىچۇ، ئاشۇنى ئىشلىتىپ تۇرۇپ ئاياللا بولدىمۇ؟ ئايدا ئىشنى قىلدۇق، شۇنداقمۇ يا؟ قىلغاندىن كېيىن، ئۇندىن كېيىن مەن گۇاڭجۇغا كەلگەن، مەن ئىستانبۇلغا كەلگەندىن كېيىن مەن سۈرىيەدىن، مەن ئاشۇ ئابدۇۋەلى قارىنىڭ تەبلىغىنى بۇ يەردىمۇ كېڭەيتمەكچى بولدۇمچۇ. كېڭەيتمەكچى بولۇپ، بىرسىگە دېسەم، نېمە دېدى بىلەملا؟ نېمە دېدى دېسىلە، سىلى بىزنىڭ ئۇيغۇرلارنى ئۆزبەك قىلىۋەتمەكچىمۇ دېدى. ئۇ چاغدا بۇ يەردە بىر سۆھبەت دەيدىغان نەرسىمۇ يوق ئىكەن، ئىسلامنى ئۆگىنىش پائالىيەتلىرى يوقكەنتۇق ئۇ چاغدا 2008-يىلىچۇ، رەسمىي قىلسا. مەن سىقىلدىم. شۇنىڭ بىلەن ئاشۇ ھېلىقى ئىستاسيون جامىنىڭ ئالدىدا دېدىم بىر ھاجىمغىچۇ. دېسەم، ئەي، سىلى ئۇيغۇرلارنى ئۆزبەك قىلىۋەتمەكچىمۇ دېدىچۇ. قاراپ ھەيران قالدىم. يەنى بۇ ئۆزبەك بولسىمۇ ئەمدى، لېكىن ئىسلامىي بىلىملەر بار-دە ئۇنىڭ ئىچىدە. بۇ يەردىن باشتىن ئوقۇپ، ئاياققا چىقارسا، مەلۇم بىر نەرسە بولۇپ قالىدۇ، تولاپ قالىدۇ. يەنى كېلىپ ئۇ چاغدا ئۇنداق پالانچى مىللەت، پىستانچى مىللەت دېگەن گەپ بىر مۇسۇلماندارچىلىقتا ئەمەس، بىز ئۈممەتچىلىك چۈشەنچىسىگە كىرىپ كېتىدىغان ۋاقتىمىز بۇ. ئۇ چاغدا تېخىمۇ غەلىتە تۇيۇلىدىغان پىكىر، ھە. ئۇ چاغلاردا مەن ھەتتا شۇنىڭ گۇاڭجۇنىڭ تەسىرى بار-دە، ئابدۇۋەلى قارىنىڭ تەبلىغلىرىنىڭ تەسىرى بار. چۈنكى بىزنىڭ ھېلىقى ئىچىمىزدە نېمە بولسا، تېشىمىزدا شۇغا ئەمدى. ئاندىن كېيىن مەن مۇستافا ئىستانبۇلنىڭ دەرسلىرىنى تىڭشاپ قىلغاندىن كېيىن، ئۇندىن كېيىن بۇ بىر زەھەركەن دېدىم شۇ مەن. ھەممىسى ئەمەس. ئەمدى بۇ ئادەم مۇشۇ قۇرئان توغرۇلۇق، يەنى قۇرئان بىلەن ھەدىس توغرۇلۇق سۆزلىگەن دەرسلەرنى تىڭشاپ باقساڭلار، شۇنىڭدىن بىلىسىلەر، ھەدىسلەرنىمۇ ۋەھىي دەپ چۈشىنىدىكەن شۇ. مەن كېيىن مەن ئۇققاندىن كېيىن ئۇنى نېمە قىلدىم؟ كېيىن ئۇنى تەشۋىق قىلمايمەن. تەشۋىق قىلمايدىغان بولدۇم. كېيىن ئاستا-ئاستا قۇرئانىي مەركەزلىك چۈشەنچىلەرگە ئۆتۈشكە باشلىدىم. شۇڭلاشقا، ھېلىقى تىپىرلاپ كېتىشىمدىكى سەۋەب شۇچۇ. ھەدىستىن بارغۇ توغرۇلۇق، سەن جەننەتكە كىرەلمەيسەن، ئۆزەڭ مۆمىن بولمىغۇچە، سەن ئۆزەڭ ياخشى كۆرمىگەننى يەنە بىر قېرىندىشىڭ ياخشى كۆرمىگۈچە، سەن مۆمىن بولالمايسەن دېگەن ھەدىس بارغۇ، ئاشۇ مەزمۇندىكى. ئاشۇلار، مۇسۇلمان بولالمايسىلەر دەيدۇ. يەنى جەننەتكە كىرەلمەيسىلەر شەكلىدىكى بىر قانچە خىل ۋارىيانتلىرى بار، ھە. ھە، دېمەك، ئۆزەڭ ياخشى كۆرگەن نەرسىنى باشقىلار ئۈچۈن ياخشى كۆرۈشچۇ. بۇ بەك مۇھىم نەرسىچۇ. باشقىلارغىمۇ ياخشى كۆرۈش، باشقىلارمۇ تارقىتىش دەمچۇ، باشقىلارمۇ كۆرسۇن دەپچۇ. مانداق بىر تىپىرلاپ قالىدىغان بىر مىجەزىم بار مېنىڭچۇ. بەك جىق كىتاب ئوقۇمايمەن، لېكىن كۆپ تىڭشايمەنچۇ. ئاشۇ ئوقۇغان بىر كىتابنى ئوقۇغان بولسام، ئۇ كىتاب ياراپ قالسا، دەرھال تەرجىمە قىلىۋەتسەك مۇشۇ كىتابنى، بىر تارقىتىۋەتسەك دەپ، كەچكىچە شۇ نەرسە كىرىۋالىدۇ ئىچىمگىچۇ. ئۆزىمىز ياخشى كۆرگەننى قېرىندىشىمىزغا ياخشى كۆرىدىغان بىر خىل نېمىمىز بار. تامام، مەن سورىغان سوئالنىڭ جاۋابىغا كەلدى، شۇ تېگىدەك. ۋاقتىمىز قىسقا. تامام، دېمەك، پەرقىنى چۈشەندىمچۇ. پەرقىنى چۈشەنگەندىن كېيىن مەن مۇستافا ئىسلامئوغلى بىلەن شۇ ئابدۇۋەلى قارىمنىڭكى تۇتقان يولى ئوخشىمايدۇ. بىرسى قۇرئان مەركەزلىك دىن، يەنە بىرسى ھەدىس، رىۋايەت مەركەز، رىۋايەت خاراكتېرلىكچۇ. يەنى بىرسى قۇرئان مەركەزلىك، يەنە بىرسى ھەم ھەدىس ھەم قۇرئانچۇ. ئىككىسىنى ۋەھىي دەيدىغان. رىۋايەت ئېكولى دەيدۇ، مانى دىرايەت ئېكولى دەيدۇ. يەنى مۇستافا ئىسلامئوغلىنىڭكى مەقسەت، يەنى ئاللا مۇشۇ ئايەتتىن بىزگە نېمە قىلىشتىكى مەقسىتى نېمە دەپ، ئا جەھەتتىن بەكرەك مەنانى نېمە قىلىدىغان ئادەم. يەنە بىرسى زاھىرى. ھەدىس نېمە دېگەن بولسا، قۇرئان نېمە دېگەن بولسا شۇ، قولنى كەس دېگەن بولسا كېسىمىز. دەميا؟ چالما كېسەك قىلىپ ئۆلتۈرۈڭ دېگەن بولسا، ئۆلتۈرىمىز. ھەتتا دەرسلىرىدە ئابدۇۋەلى قارىمنىڭ، ئاشۇ بىر ئايالنى چالما كېسەك قىلىپ ئۆلتۈرگەن بولسا، يۈزىڭىزگە قېنى چاچراپ كەتكەن بولسا، شۇنىڭدىن سىز ھۇزۇر ھېس قىلىشىڭىز كېرەك دېگەندەك يەرلىرىمۇ بار شۇ دەرستە. يەنى ئۇ دەرىجىدە شۇ ئىككىسىنىڭكى ئاجايىپ چوڭ پەرقى بار-دە. ئۇنى كېيىن خەقلەر تىڭشىسا، ئۆزى مەلۇم بىر ئاساسقا تۇرۇپ، بىر ئۇسۇل، بىر قۇرئاننى مەركەز قىلىپ، باشقىچىراق قارىسا، ئۇ چاغدا كۆرەلەيدۇ. بولمىسا كۆرەلمەيدۇ. مېنىڭ مەقسىتىم، ئەمدى مانا نېمە نۇقتىغا كەلسەك، مەن مۇستافا ئىسلامئوغلىچە ئەمەس، ياكى بولمىسا قۇرئانچى ئەمەس مەنچۇ. مەن بىر مۇسۇلمان. مەن پەقەتلا خەلقىمىزگە مۇشۇنداق چۈشەنچىلەر باركەن، مۇشۇنداق چۈشىنىش مېتودى باركەن، ئۇسۇل باركەن. قېنى مۇشۇنى مېنىڭ ۋەزىپەم، ئانامنىڭ مېنىڭ سالغان ۋەزىپە، نېمە، كاللامغا سالغان نەرسە نېمە؟ تەرجىمان بولۇش ياكى مۇخبىر. مۇشۇ ئىقتىدارىم باركەن، ئاللا بۇنى ماڭا بېرىپتۇ. ھەم تەشكىللەش نېمەم باركەن. مۇشۇنىڭدىن پايدىلىنىپ، ئورتىغا بىر نەرسە قويۇپ قويۇشچۇ. مەجبۇرلاش، ھېچقانداق مەجبۇرلاش نېمەم يوق مېنىڭ ئۈچۈن. شۇنداقمۇ يا؟ مېنى كۆرسە ھازىر ئەمدى پەتىۋا چىقىرىۋەتتىغۇ. بۇ ئادەمدىن نېرى قېچىڭلار، ئۇزاق كېتىڭلار، يېقىنمۇ يۆلىمەڭلار دەپ، شۇنداقمۇ يا؟ سىلەر بەلكىم ئويلاپ كەتكەن بولۇشۇڭلار مۇمكىن. ۋاي ئابلىز، سىلىنىڭ بىر خەققە بىر نەرسە قىلدىمۇ ياكى بولمىسا مۇنداق بىر خەقنىڭكى بەك نېمىسى باسقۇچ تۇرىدۇ، بىر زىيانغا ئۇچراپ قالماڭلار دەپچۇ. دەپ سىلەر ما تەرەپتىن كۆڭۈل بۆلۈپ ئويلايسىلەر. ئەمما لېكىن ئۇلار يېقىنمۇ يۆلىمەڭلار دېگەن تۇرسا، شۇنداقمۇ؟ دەرھال بەدەر. ئەمدى شۇ. بۇ ئادەمنى قېچىڭلار، بەك خەتەرلىك ئادەم دەپ ئېلان چىقىرىۋەتتى ئەمدى شۇ بۇلار. سورىغان سوئالىڭغا جاۋاب چىقتىمۇ ياكى چاقناپ كەتتىمۇ؟ باشقا كەتتى. مەن سورىغان سوئالغا تاق جاۋاب بەرسەك ياخشى بولىدىغان سوئالتى. چۈنكى ئىنسانلىرىمىزنىڭ قالغىنىنى ئاغزىغا سېلىپ ئولتۇرۇپ چۈشىنىۋالىدىغان يەردىن ئۆتۈپ كەتمىسەك، نېمە قىلماي، ئاشۇنداق مەزمۇنغا چىقمىساق، تەپسىلات تامام، قايتىدىن مېنىڭ سورىغان سوئالىم شۇ. مۇستافا ئىسمائىل بىلەن ئابدۇللا. ياق، شۇنى مېنىڭ سورىغان سوئالىم، دىققەت قىلىڭلار، سورىغان سوئالغا دىققەت قىلىڭلار. ئابدۇۋەلى قارىنىڭ دەرسىدىكى مەزمۇن بىلەن، ئۇ دىن بىلەن، مۇستافا ئىسلام ئوغلىنىڭ دەرسىدىكى دىننىڭ ئىككىسىنىڭ ئارىسىدا ئاسمان زېمىن پەرق بار. ما بىزنىڭ ما ئەنئەنىۋى ئىسلامدىكى ئاساسەن تەقۋا دوستلارنىڭ كۆپىنچىسى ئابدۇۋەلى قارىنىڭكىنى ئاڭلىغان. چۈنكى ئابدۇۋەلى قارىنىڭ دەرسلىرىنى ھېچكىم چەكلىگەن ئەمەس. ھېلىقى مىللەتچە چەكلىگەن بىلەن، ئۆزبەك چەكلىگەن بىلەن، ئۆزبەك قىلىۋېتەمسەن دېگەن بىلەن. دىن نۇقتىسىدىن كاززاپ، زىندىق، پالانپوكۇن قالپىقىغا كىيدۈرمىگەن، كىيدۈرۈش ھايا قىلغۇلۇق ئۇ ئادەمگە. مېنىڭ دېمەكچى بولغىنىم، ئۇنى ئاڭلىغان مىللەت بىلىدۇ ئاز تولا. ما مۇستافا ئىسلام ئوغلىدىن ھازىر دېگەندەك يىراق تۇرغۇلۇق، بىلمەيدۇ. بۇ پىكىرنى بىلمەيدۇ. يەنى قۇرئان مەنبەلىك دىن چۈشەنچىسىنى بىلمەيدۇ. سىلەر ئىككىلىسىدىن ئۆگەندىڭلار. پەرقىنى چوقۇم بىلىسىلەر. ئىچىڭلاردىكى ئابدۇلئەزىز ئىككى تەرەپتىن كەلگەن بۇ ئۇچۇردا قانداق بولۇپ ما ئۇچۇرنى تاللىدى؟ شۇنى دېمەكچى. ھە، چۈنكى، مەسىلەن، مەن بايىتىنمۇ دېدىمغۇ، چامنى كېسەك قىلىپ ئۆلتۈرۈش بار ئابدۇۋەلى قارىنىڭ دىنىدا. مۇستافا ئىسلام ئوغلىدىكى قۇرئاندىكى دىندا چامنى كېسەك قىلىپ ئۆلتۈرۈش قۇرئاندا يوق. نامازنى ئوقۇمىغان ئادەمنى مۇسۇلمان چاغلىمايدۇ، ئا دىندا. ما قۇرئان مەركەزلىك دىندا ناماز ئوقۇمىسىمۇ، لېكىنچۇ، ئۇ ئادەم ئاللاغا ئىشەنسە، ئاشۇ قۇرئانغا ئىشەنسە، قۇرئاندىكى ئىمانلارغا نېمە قىلسا، ئۇ مۇسۇلمان. شۇنداقمۇ يا؟ ئىبادەتلەرنى قىلىش قىلماسلىق ئۇ ئادەمنىڭكى ئۆزىنىڭكى ئەركىنلىكى، جاۋابىنى ئاللاغا بېرىدۇ. ئا دىندا ناماز ئوقۇمىغان ئادەمنى ئۆلتۈرىدۇ. مۇسۇلمان ھېسابلىمايدۇ، تۆۋە قىلمىسا. 80 قامچا ئۇرىدۇ. ناماز ئوقۇمىغان ئادەمنى دەۋاتىمەن. ئۇ زىنا قىلغان ئادەمنى 80. يا، دەررە ئۇرىدۇ دەپ بار. شۇ ناماز ئوقۇمىغانلارنى دەررە ئۇرىدۇ، قاماققا سالىدۇ دەيدىغان دەرىجىلىرى بار. يا، نامازنى ئىنكار قىلسا، نېمە، شۇنداقمۇ يا؟ ناماز ئوقۇمايمەن بۇ دېسە ياكىچۇ، شۇ مۇرتەت بولىدۇ ياكىچۇ، ئۇندىن كېيىن مۇرتەت بولىدۇ، ئۆلتۈرۈلىدۇ، شۇنداقمۇ يا؟ ئەمما قۇرئان مەركەزلىك دىندا ھەر قانداق ئادەمنىڭكى ئۆزىنىڭ ئىشىنىش، ئىشەنمەسلىك ھوقۇقى ئۆزىگە بېرىلگەن، شۇنداقمۇ يا؟ لەكۇم دىنۇكۇم ۋەلىيە دىن. ئا دىندا، يەنە بىر دىندا ئانداق ئەمەس. سەن بۇ دىنغا كىردىڭمۇ، كىرگەندىن كېيىن ئەقىلچۇ؟ ئەقىل دېگەن بىلەن ئىمان چېقىشىپ قالمايدۇ. ئىماننى ئەقىلگە بويسۇندۇرسا دەيدۇ. ئەمما ھىدايەتتە شۇ ئىمان ئېيتىپ بولغۇچە ئەقىلگە كىرسە دەپچۇ. ئۇنى ئىشلىتىدۇ. ئۇنىڭدىن كېيىن ئەگەر ئەقىل بەك نېمە بولۇپ كەتكەن بولسا، ئۆمەر رەزىياللاھۇ ئەنھۇنىڭ بىر گېپىنى كەلتۈردى بۇلارچۇ. پايپاقنىڭ ئۈستىگە ئەمەس، ئاستىغا مەسىھ قىلغان بولاتتى دەپچۇ. دېگەنگە ئوخشاش. ئۇندىن كېيىن ئىبلىس شەيتاننى، شەيتان شۇ بەك ئەقىللىق قىلىپ دېگەندەكچۇ. بىز ئەقىلگە چوقۇنمايمىز. ئەمما قۇرئانى كەرىمنىڭ نۇرغۇن يېرىدە ئەقىلنى ئىشلىتىشكە بۇيرۇيدۇ ئاللا سۇبھانەھۇ تائالا شۇ. ئىنساننىڭ فىترىتىگە ئۇيغۇن بىر نەرسىلەرچۇ، مەسىلەنچۇ. ئاللانىڭكى بۇ دىنى، ئاللانىڭ قۇرئان كەرىمدىكى دىنى خۇددى ھېلىقى سۇغا ئوخشايدۇ شۇ. سۇنى قانداق قۇتىغا قويساڭ، شۇ يەرگە ئاشۇنىڭ شەكلىنى ئالىدۇ، ئاشۇنداق ھەممە يەرگە ئۇيغۇن. بۇ سۇنى ئىچكەن ئادەم ھۇزۇرلىنىدۇ، شۇنداقمۇ يا؟ ئاشۇنىڭغا ئوخشاش. ئەمما ئا دىندا سەن ئۇ دىنغا كىردىڭمۇ، چىقساڭ مۇرتەت. باشقا بىر دىنغىچۇ كەتسەڭ. مۇرتەتنى ئۆلتۈرىدۇ ئەمدىچۇ. ھە. بىزنىمۇ ھېلىقى ئۇ گەپلەرگە كىرمەي ھازىر. ئاشۇنىڭغا ئوخشاش، ئەنە بىرسى ئالتۇن ئەمدىچۇ. شۇنداقمۇ يا پارلاپ تۇرغانچۇ. ئۇ ئالتۇننى سىز كۆرۈش ئۈچۈن قانداق قىلىسىز؟ ئالتۇن ياتىدۇ سايدا، تونۇمىساڭ نېمە پايدا؟ تونۇش ئۈچۈن قانداق قىلىش كېرەك؟ بىلىم بولۇش كېرەك. ئۇ بىلىم نەدىن كېلىدۇ؟ قۇرئاندىن كېلىدۇ. سىز قۇرئاننى ئۆگەنمىسىڭىز، بىر ئۆمۈر مۇسۇلمان دەپ تۇرۇپ، باشتىن ئاياغ قۇرئانى كەرىمنى ئوقۇپ باقمىغان بولسىڭىز، شۇنداقمۇ يا؟ ئوقۇسىڭىزمۇ مەزھەبىي چۈشەنچىلەر بىلەن ياكى شۇ تىرناق ئىچىدىكىلەر بىلەن چۈشىنىۋالغان بولسىڭىز، ئۇ چاغدا ئۇ جىق پايدا بەرمەيدۇ. لېكىن شۇنداق بولسىمۇ، يەنە قۇرئاننى مەنىسىنى باشتىن ئاياغ ئوقۇپ چىقسىڭىز، سىز قىيامەتتە نامازدىن ياكى باشقا نەرسىدىن ئەمەس، قۇرئاندىن سورىلىسىز. قۇرئاندىن سورىلىسىز دەپ ئايەت بار. ھەتتا ئۈممىتىم مېنىڭ قۇرئاننى تەرك قىلىپ قويدى دەپ ئايەت بار، شۇنداقمۇ يا؟ تاشلاپ قويدى، تاشلاپ قويدى. تاشلاندۇق قىلىپ قويدى. بۇلار تۇرسا، بۇلار تۇرسا مەسىلەنچۇ، سىز يەنىچۇ، سىز بىر قۇرئانى كەرىمنى ئۆمرىڭىزدە بىرەر قېتىم ئوقۇپ باقتىڭىزمۇ؟ ئۇنى قانداق ئوقۇپ، قانداق دەرس ئېلىش توغرۇلۇقچۇ بىر ئىلىم ئۆگىنىپ باقتىڭىزمۇ؟ بىر، شۇنداقمۇ يا؟ بۇلار بەك مۇھىم. بىز ئوقۇپ قېلىپ، بىز باشقا ھەدىس كىتابلار، ياكى باشقا-باشقا بىر نەرسىلەر. ئاللانىڭكى ھېچقانداق شەك يوق دېگەن بىر كىتابى بار. بۇنىڭكى ئەھادىسى يوق، زەئىپى يوق بۇ ئايەتلەرنىڭچۇ. مۇشۇنداق ئېنىق بىر نەرسە بار تۇرۇقلۇق قولىڭىزدىچۇ. سىز ئۇنى ئوقۇماي، ئۇندىن كېيىن ياكى بولمىسا يادلىۋېلىپ ئۇنىچۇ، مەنىسىنى چۈشەنمەي، ئۇندىن كېيىن باشقا، ئۇنى باشقىلارنىڭ كۈچى بىلەن، باشقىلارنىڭ يېزىپ بەرگەن كىتابى بىلەن ياكى دىن قىلىۋالغان تەرىقەت ياكى ئۇسۇللىرى بىلەن، مەزھەپسەل كۆز قاراشلار بىلەن، ئاشۇ كۆزەينەك بىلەن قارىسىڭىز بۇ قۇرئان كەرىمگە، ئۇ سىزگە بىر نەرسە بەرمەيدىكى. شۇنداقمۇ يا؟ شۇڭا باشقىلارنىڭ چايناپ بەرگەن نېمىنى يېسىڭىز، تەمى ئانىڭ ئاغزىدا قېلىپ قالىدۇ. شۇڭا سىز ئۆزىڭىزنىڭ دىنى، بۇ دىننىڭ ئىگىسى ئاللاغۇ. مەن لېكىن مۇسۇلمان بولغاندىن كېيىن، مۇشۇ دىننى ئۆگىنىمەن دېگەندىن كېيىن، بۇنىڭ بىرىنچى قول ماتېرىيالى شۇ قۇرئانى كەرىم. شۇنداقمۇ يا؟ ھە، شۇ قۇرئانى كەرىمنى باشتىن ئاياق ئىسلام مۇتەپەككۇرلىرىنىڭ ئورتاق ئىزاھاتىدا باركى، شۇ ئىسلامغا قارىغۇلار، ئىسلامدا قارىغۇلارچە ئىبادەت قىلىش جىنايەت، تەپەككۇر قىلىش ئىبادەت دەيدىغان نېمىلىرى بار، ھېكمەت بايانلىرى بار، ھېكمەت سۆزلىرى بار. ھە، بۇ بار، مەسىلەن، زاھىدنىڭكى بىر كېچە ياكى شۇ ئۇخلىماي قىلغان ئىبادىتىدىن، نېمىنىڭكى، ئەقىلنى تەپەككۇر قىلىشى ئۇ ناھايىتى چوڭ دەيدىغۇ، مەسىلەنچۇ. ئۇندىن كېيىن ئەخلاقنى ئۆڭ پىلانغا ئالدى قاتارغا چىقىرىدۇ. بۇلارمۇ توغرا گەپلەر بۇلارچۇ. قۇرئان كەرىمدە دەيدىغۇ، ئەشۇ سۈرە يۇنۇسنىڭكى 10-ئايەتنىڭ، 10-سۈرىنىڭ 100-ئايىتىنى تېپىپ ئوقۇپ بېقىڭلار. ئىنسان يەر يۈزىدىكى مەخلۇقلارنىڭ ئەڭ رەزىلى، ئەڭ پەس كىشى قاندىقى دېسە، ئەقلىنى ئىشلەتمىگەنلەر دەيدۇ شۇ. مانا، ئىنسانغا ئەقىل بېرىگلىك، ئۇ ئەقىلنى بىز ئىشلەتمىسەك قانداق بولىدۇ؟ باشقىلار بىزنىڭ ئەقلىمىزنى ئىشلىتىۋالىدۇ شۇ. ھە، ئۇنىڭدىن كېيىن داققا چۈشكەن پۇرچاقتەك ئوينايدىغان گەپ، كەچكىچە شۇ بىر قىرىن چىقالمايدىغان گەپ. يېڭىلىق يارىتالمايدىغان گەپ. ئوكەي. قۇرئاننىڭكى ھېچقانداق بىر يېرىدە باشتىن ئاياغ، سەن داداڭنىڭ يولىدا ماڭ، ئاتا-ئاناڭنىڭ ھېلىقى كونىلارنىڭ يولىدا ماڭ دەيدىغان ئايەت. قۇرئان ئۇنىڭغا نېمە قىلمايدۇ. ئاشۇلار ئەقلىنى ئىشلەتمەي ئېزىپ كەتكەن بولسا ياكى بولمىسا ئۇلار ئەقلى ئىشلەتمىگەن بولسا، يەنە سەن شۇ يولدا ماڭامسەن؟ نۇرغۇن يەردە ئەقىل ئىشلىتىش توغرۇلۇق، يېڭىلىق يارىتىش توغرۇلۇق ئايەتلەر بارچۇ. بىز نېمىشقا ھېلىقى بۇ خىل نېمىدىن قۇتۇلالمايمىز ئەمدى؟ ھېلىقى نېمە ئۈچۈن بۇندىن قۇتۇلالمايمىز دېگەن چاغدا شۇ ئەقىلنى ئىشلىتىشنى چەكلىگەنلىكىمىز ئۈچۈن ياكى بولمىسا ئەقىلنى باشقىلارنىڭ ئەقلى بىلەن چۈشىنىشكە ياكى باشقىلارنىڭ كۆزى بىلەن قاراشقا ئادەتلىنىپ قالغانلىقىمىز ئۈچۈن ئۇ ئاساندا يېزىپ بېرىلگەن ھەممە نەرسە. ھېلىقى نېمىگە مىسال كەلتۈرۈش مۇمكىن. ھېلىقى قۇدۇقتا ياتقان پاقا ئاسمان مۇشۇ دەپ ئېغىزدىكى نېمىنى كۆرگەندەك بىر كۆرۈش بولۇشى مۇمكىن. يەنە بىرسىگە مەن قىسقىچە بىر، يەنە بىر گەپنى دەۋاتاي. مەن ئالىي مەكتەپتە مەن ئىنژېنېرلىقنى ئوقۇدۇم، شۇنداقمۇ يا؟ بۇ بىنانىڭكى بىناكارلىق نېمىسىدە بۇ ئىنژېنېرلار ئادەتتە بىر نەرسىنىڭكى، بىر ئىستاكاننىڭكى مانا بىر يۈزىدىن قارايدۇ، سىزىپ چىقىدۇ بۇنىچۇ. ما يان تەرەپتىن قارايدۇ. ئۈستىدىن قارايدۇ، ئاستىدىن قارايدۇ، ئالتە خىل ياكى يەتتە، سەككىز خىل چېرتيوژنى سىزىدۇ بۇنىڭ ئۈچۈن. شۇڭا بىر نەرسىنى چۈشەنگەن ۋاقتىدا بىزمۇ ئەتراپلىق چۈشىنىشىمىز كېرەكچۇ. شۇڭا بۇ خىل، يەنى سانائەت ئىنستىتۇتىدا ئوقۇغان بۇ ئەتراپلىق كۆزىتىش نېمىسى، بۇ بىزگە ئادەتلىنىپ قېلىنغۇچۇ. شۇڭا بىر نەرسىنى كاللىمىزدا، ئۇنى تەسەۋۋۇر قىلىپ، ئوخشىمىغان نۇقتىدىن كۆزىتىش ئېلىپ بېرىش. ھە، ئوخشىغان نۇقتىدىن كۆزىتىش ئېلىپ بېرىش. ئۇندىن كېيىن بىر چەت ئەل تىلىنى ئۆگەنگەن ئادەم باشقىلارغا ھۆرمەت قىلىپ، ھۆرمەت قىلىشنى، باشقىلارنى تىڭشاشنى ئۆگىنىدۇچۇ. شۇنداقمۇ يا؟ ئاشۇ گەپنى مەن دىققەت بىلەن تىڭشىمىسام، قارشى تەرەپتىكى چەت ئەللىك ئادەمنىڭ نېمە دېمەكچى بولغىنىنى بىلەلمەيمەن، شۇنداقمۇ يا؟ شۇڭلاشقا، مەن بىر نەچچە خىل تىلنى ئۆگىنىش جەريانىدا مەندە يېتىلگەن بىر نەرسە بۇچۇ، تىڭشاش. دۇنيادىكى ئەڭ چوڭ خاپىلىقلار نېمىدىن چىقىدۇ دېسە، باشقىلارنى تىڭشىمىغانلىقتىن بولىدۇ. باشقىلارنى تىڭشىمىغانلىق دېگەن گەپ، ئۇنى ئادەم ئورنىدا كۆرمىدىڭىز دېگەن گەپ. ھە. باشقا سورايدىغان سوئال بولسا؟ بىر قانچە سوئال سورىلىشى لازىم. سوئاللاردىن بىرسى، مىسالەن، مۇستاپا ئىسلام ئوغلىنىڭ كىتابلىرىنى نەشر قىلىشتا ئىقتىسادىي كىرىم قىلىدىغان، يەنى ئۇنىڭ ئىقتىسادنىڭ بەدىلىگە ئېلىپ بارغان ئىش بارمۇ ياكى خالىس كېتىۋاتامدۇ بۇ ئىش؟ يەنى دېمەكچى بولغىنىم، مىسالەن، مۇستاپا ئىسلام ئوغلى سىلىنىڭ ئۆزىنىڭ تەشۋىقاتىنى قىلغانلىقى ئۈچۈن سىلىگە مائاش بېرىدىغان، دەستەك بېرىدىغان ياكى باشقا بىر باي تەسىرلىنىپ كېتىپ، ياخشى ئىش قىلىۋاتىسەن دەپ، شۇ سەۋەبلىك سىلىگە ماي قۇيۇۋاتقان ئەھۋال بارمۇ؟ يوق، يوق، يوق. بۇ 10 كىتابلارنى تەرجىمە قىلىپ بولۇش ئارىلىقتا باتۇر قېرىندىشىمىز، جېنىم ئاداش باتۇر قېرىندىشىم، ئۇ ئىسمىنى دەپ سالدىم، خاپا بولماڭلار. چىرايلىق گەپ قىلىۋېرىپ، ۋاي، مۇشۇ كىتابنى تەرجىمە قىلساق ياخشى بولۇپتۇ دەۋېرىپ، ئۆزئارا سۆيۈنۈشۈپ دېگەندەكچۇ، ئۆزئارا پىكىرلىرىمىزنى نېمە قىلىشىۋېرىپ، شۇ باتۇر قېرىندىشىمىز تەرجىمە قىلدى بۇنى. شۇ چاغدىمۇ ئۇنىڭكى ھېلىقى ۋاقتى بارتتى دېگەندەكچۇ. مەن ئۇنىڭغا پۇل بەرمەيتتىم، مەسىلەنچۇ. ئاينداق خالىسانە خىزمەت شەكلىدە. ھەمدە كۈندە بىر بەتتىن، ئىككى بەتتىن ئاينداق تەرجىمە قىلە دەپ، تور بېتىمىزغا يوللىنىپ، ئاينداق قىلىپ، ئاستا-ئاستا ئۇ كىتاب بولاپ شەكىللەندى بۇ شۇ. ھەم ۋەتەندىكىمۇ بەك جىق پايدىلاندى. ۋىچەتتىن داۋاملىق پايدىلىنىپتىمچۇ. كۈندىلىك تەرجىمىلەر قاتارىدا بىز تور بەتتە ئېلان قىلىپتۇق. يەنى بۇ قۇرئان مەنبەلىك دىن چۈشەنچىسىنىڭ تەشۋىقاتىنى قىلىشتا قانداقتۇر بىر ئىقتىسادىي مەنپەئەت مەقسەت ئەمەس. يوق، مۇمكىن ئەمەس. تامام. ئۇنداق ئىش يوق. يەنى چۈنكى بىر ئېنىق بولاپ كەتسۇنچۇ. ئولتۇراپ. ھەتتا مانا دېگەنلا بولدى. فېيسبۇكتىچۇ، مۇشۇ مۇستاپا ئىسلام ئوغلى تەدبىر شىركىتىنى قۇرۇپ بەردى. ئۇنىڭدىن كېيىن بۇ كىتابلارنى تەرجىمە قىلسا بەك جىق پۇل بېرىدۇ بۇنىڭغىچۇ. ئادىغاي ماندىغاي، بۇنىڭ بەك ئاقىۋىتى بەك كۈچلۈك دەپ، ھېلىقى ئۆزىچە قورقۇپ كېتىپ دېگەندەك. ئۆزىنىڭ تەسەۋۋۇرىدا. ئاينداق ۋەھىمىلەر. ھە. ھە. شۇڭا مەن دېدىم، يازدىم يەرگىچۇ. تامام مۇستاپا ئىسلام ئوغلىنىڭ ئېۋەتكەن ماڭىچۇ، مائاش بەرگەن تالونى بولسا، ياكى مېنىڭ سىگورتامغا قارىسا بىلىدىغۇ نەدە ئىشلىگىنىمچۇ. تېپىپ بەرگەن. ئۇ شىركەتنىڭكى ھېلىقى رەسمىي گېزىت ئېلان قىلىدىغۇ. بۇ شىركەتنىڭكى مەبلىغى مەيەردىن كەلدى، كىم شىركەت ئورتاق بولدى بۇنىڭغىچۇ. ئۇلارنى ماڭا بىر پاكىت بەرگىن، بۇ گەپنى دېيىش ئۈچۈنچۇ دېسە، يوقاپ كەتتى. ھەتتاچۇ. ھەتتا بۇ كىتابنى تارقاتسام، بىرسى چىقتىچۇ. مەن مۇشۇنىڭغا قارىتا نېمە يازىمەن، ھېلىقى تەنقىد يازىمەن، خاتا كەتكەن يەرلىرىنى دەيمەن دېدىچۇ. ئەجەب ياخشى دېدىلا. ماڭا بىر ئۇغاۋالا چىقمىدى ئاشۇنداقچۇ. مۇشۇ كىتابنىڭكى، كىتابنىڭ ماندا يېرىدە ماندا دېيىلگەن، مەن بۇ گەپ مانداق ئەمەس، ماندا، مەن مانداق چۈشىنىمەن، ماندا خاتا چۈشىنىۋاپتۇ دەپچۇ يازغان بىر ئادەم چىقىپ باقمىدىچۇ بۇ كىتابقا. ھە. ماندا ئۇغاۋالدەك ئادەملەر. قانچە كىتاب نەشر قىلدۇق؟ مەن سىزگە رەسىمنى ئېۋەتىپ بەردىم بىر قانچە كىتابنى، مەسىلەنچۇ. 10 نەچچە كىتاب، مەسىلەن، جەمئىي مۇستاپا ئىسلام ئوغلىنىڭكى 10 كىتابىنى تەرجىمە قىلدۇق. بېشىدا مەن ھەج رىسالىسىدىن باشلىدىم، كېيىن پاسسىپ ياخشىدىن ئاكتىپ ياخشىغا چىقاردۇق. ئۇندىن كېيىن يۈرەك دۆلىتى دېگەن كىتابنى تەرجىمە قىلدۇق. ئۇنىڭدىن كېيىن باشقا بىر قېرىندىشىمىز قەدەر رىسالىسى تەرجىمە قىلدى. ئۇنىڭدىن كېيىن يەنە قۇرئان سۈرىلىرىنىڭ كىملىكى دېگەن كىتاب. ئۇنىمۇ كىتاب شەكلىدە بېسىپ چىقاردۇق. قەدەر رىسالىسىنى بېسىپ چىقاردۇق. ئۇندىن باشقا، ئىماملار ۋە سۇلتانلار دېگەن كىتابنى تەرجىمە قىلدۇق. ئەبۇ ھەنىفىنىڭ سىياسىي تارىخى جۇما بۇ. چوقۇم ئوقۇش كېرەك. ئاشۇنى ئاۋازلىق قىلىۋېتىمەن دەپ، ئۆزىمىز تەرجىمە قىلغان كىتابلارنىڭ ئىچىدە ئاشۇ بىر تال قېلىپ قالدى. ئاشۇ ئىماملار ۋە سۇلتانلارنى ئاۋازلىق قىلىمەن دەپ، ئاۋازلىق قىلالماي قالدىم. كەچۈرسۇن قېرىنداشلىرىمىز. ئۆزى تېپىپ ئوقۇسا بولىدۇ لېكىن. بەك ياخشى كىتاب، PDF نۇسخىسى بار. ئاشۇ شۇ. نەشرىياتتىن، رەسمىي نەشرىياتتىن چىققان كىتابتىن تۆتى بار. ئۆزۈمنىڭ نەشرىياتىدىن چىقارغىنى ئىككىسى بار. ئۇندىن باشقا، ئەركىن سىدىقنىڭ كىتابلىرىنى نەشر قىلدۇق نەشرىياتتىنچۇ دېگەندەك. ھەيدە ئىشلار. ئەمما، ئىشقىلىپ 10 نەچچە كىتابقا باردى. مۇستافا ئىسلامئوغلۇنىڭ 10دىن ئاشىدۇ، بىر خەنزۇ تىلى كىتابى بار. خەنزۇچە 什么是伊斯兰教، 古兰经的视角下 دەپچۇ. ئىسلام نېمە؟ ھە، ئىسلام نېمە دېگەن ئۇيغۇرچىسى بار. قۇرئانغا كۆرە ئىسلام نېمە؟ ئۇنىمۇ بېسىپ چىقاردۇق، 2000 تال باستۇق. جىق تارقىتىۋاتتىم ئۇنى دۇنيانىڭ ھەممە يېرىگىچۇ. ھە، دېگەندەك. ياپونچە تەرجىمىسىنى، ئۇ پروژىنى مەن ئالغانتىم. ياپونىيەگە ئىككى قېتىم باردىم. لېكىن ئۇ پروژىنى مەن قىلدۇرالماي ياپونلۇققا. ئەسلى ياپون، مۇسۇلمان بولغان ياپون تەرجىمە قىلسا، ئىسلامىي ئۇقۇملارنى ئۇققاندىن كېيىنچۇ، ياپونچىغا ياخشى تەرجىمە، سۈپەتلىك تەرجىمە قىلالمىغان دەپ بارسام، ئۇ بولماي قالدى. ئۇ ئادەم تەرجىمە قىلمىدى ئۇنىچۇ، لېكىن پۇلنى بەردىم، تەرجىمە قىلمىدى. مەن پۇلنى ئالالماي يۈرىمەن يەنە. تامام. ھا مۇسۇلمان، ھا ياپون مۇسۇلمان بولمىسا، سىلىگە نىسبەتەن دەيدۇ، مۇشۇ قۇرئان مەنبەلىك دىن چۈشەنچىسىگە مېڭىپ، تەشۋىقات بىلەن، كىتاب نەشرىيات بىلەن شۇغۇللانغاندىن بۇيان ئەڭ تەسىر قىلغان قايسى كىتاب؟ تەسىر قىلغان قايسى كىتاب؟ ئەڭ تەسىر قىلغىنى مۇشۇ پاسسىپ ياخشىدىن ئاكتىپ ياخشىغا. مۇشۇ كىتاب. ئۇندىن كېيىن قالغان ئىماملار ۋە سۇلتانلار، ئەبۇ ھەنىفىنىڭكى نېمىسىنى ئوقۇپ باقسا بولىدۇ. قەدەر رىسالىسىنى ئوقۇسا بولىدۇ. ئىمان دېگەن كىتابنى ئوقۇسا بولىدۇ، ئەمدى شۇ. ئەگەر باشتا مەن ئەبۇ ھەنىفە توغرۇلۇق، مەن ھەنىفى مەزھىپى دېگەن، مەسىلەن، بىز شۇ. ئەبۇ ھەنىفىنىڭ سىياسىي تارىخىنى ئۆگىنەي، ھەقىقىي ھېلىقى ساراي موللىسى بولماسلىقنى ئۆگىنەي دەيدىغان بالىلار بولۇپ قالسا، ئاشۇ كىتابنى ئوقۇسا بولىدۇ ئەمدى شۇ. تامام. ئىماملار ۋە سۇلتانلار. ئوكەي. ياپونىيەدە قانچىلىك تۇردۇق؟ ياپونىيەدە ئىككى قېتىم باردىم. لېكىن مەن 2016، 2016 بىر باردىم. 2017 بىر باردىم. بېشىدا بارغاندا 15 كۈن تۇردۇم. يېنىپ كەلدۇق. بۇ چاغدا مۇشۇ ياپونىيەدىكى ھالال ئۈرۈنلەر كۆرگەزمىسى دېگەن نەرسە بىلەن، شىركەتنىڭكى نېمىسى بىلەن باردىم. بىر ساياھەت ئۆمىكى ئورۇنلاشتۇردۇم. بالىلىرىمۇ، باشقىلارمۇ كەلدى يەرگە شۇ، بۇ بالىلارچۇ. كۆرۈپ يېنىپ كەلدۇق. ئىككىنچى قېتىم بارغاندا بىر يىلدىن كېيىن باردىم، مۇشۇ 15 تەممۇز بار. ئاساسەن تىجارەت ئۈچۈن باردۇق، لېكىن ئوقۇغىلى ئەمەس، ھە؟ يا، مۇشۇ كىتابنىڭ، ھېلىقى ياپونچە كىتابنىڭ تەرجىمىسىنى قىلدۇرىمەن دېدىمغۇ مەن. ھە. ئىسلام، قۇرئانغا كۆرە ئىسلام نېمە دېگەن پروژىنى ئالدىم دېدىمغۇ. ھە، ھە. 2015-يىلى. شۇنى بىر ئىقتىسادىي جەھەتتە ياردەم قىلدى، مۇشۇ كىتاب تەرجىمە قىلدۇردى ياپونچىغا دەپ. شۇ ياپونىيەگە مەن ئاشۇ كىتابنى تەرجىمە قىلىش ئۈچۈن ئاساسلىق نىيىتىم شۇ، شۇ كىتاب بارغانتىم، ئىككىنچى قېتىم بارغاندا. تامام. بېرىپ، ئاندىن كېيىن ئاشۇ ياپونچە تەرجىمە قىلىپ بېرىدىغان ئاغىنەم ئۇ چاغدا خوككايدودىكەن، ساپپورودا. مەن توكيودىمۇ تۇرماي، جىق تۇرماي، ئاشۇ ساپپوروغا 2 ئاي تۇردۇم. ئاشۇ بالىنىڭ ئۆيىدە بۇ بىناسىنىچۇ، ئاپارتمان باركەن، دادىسىدىن قالغان، دادىسىنىڭكى، ئىگىلىكىدىكى. ئاشۇ يەردە 2 ئاي كىرالاپ تۇردۇم. ئاشۇ ئۆينىچۇ. ئۇ جەرياندا مەن ئۇنى بىر نېمىگە ئەكېلىش ئۈچۈن، مەن ياپون تىلىنى كۈچەيتەي دەپ، مەن ئاشۇ 93-يىلى باشلاپ ئوقۇغان ياپون تىلى بارتىغۇ. ئاشۇ ياپون تىلىنى مەن كۈچەيتەي دەپ، شۇنىڭ بىلەن ياپونچە تۆتىنچى دەرىجە، ئىككىنچى دەرىجىلىك ئىمتىھان بېرىدىغانغا، ياپونىيە، ياپونچىدا بەش دانە دەرىجە بارچۇ. بىرىنچى دەرىجە، ئىككىنچى، ئۈچىنچى، تۆتىنچى، بەشىنچى دەرىجە. شۇ ئىككىنچى دەرىجىلىك ئىمتىھانغا تەييارلىق قىلىش ئۈچۈن كۈچەيتىش سىنىپىغا كىرىپ، 2 ئاي ئوقۇدۇم ئۇ يەردىچۇ. ھە، تامام. يېنىپ كەلدىم. قالغىنى يەنە بەلكى باشقا مەزمۇنغا تېگىپ قالىدۇ. بەزى قېرىنداشلىرىمىز دەيدۇ، ياكى ئۇلار بىلەن ئايرىم پاراڭلاشقان چاغدا تەسىراتلىرىنى دەپ بېرىش ئارقىلىق بىر ئېسىدە قالغانمۇ، باياتىن دېگەندەك بىر ياخشى، ئۆزى ياخشى كۆرگەن نەرسىنى باشقىلارغا ياخشى كۆرىدىغان بىر روھتىكى دوستىمىزدىن بىرسى. ئۈچ مۇھەممەد دېگەن كىتاب ھەققىدىكى بىر تەسىراتىنى بىر دەپ بەرگەن بولسا دەپتۇ. بىز ئاڭلىماي قالغان بىر يېرى بولۇشى مۇمكىن. بولسا قىسقا دەپ ئۆتۈپ كەتسەك. مەن ئۈچ مۇھەممەد دېگەن كىتابنى مىشەدە بىر رەھمەتلىك ئادەم تۈگەپ كەتتى. ئاشۇ ئادەممۇ پۇل بېرىپ، بىرسىگە تەرجىمە قىلدۇرۇپتىكەن. تەرجىمە قىلدۇرۇپ بولاپ، ئۇنى نەشر قىلدۇرغانغا نېمە قىلماپتىكەن، ئۇ پروژىنى قالدۇرۇۋېتىپتىكەنچۇ. ئەمما تەرجىمىسىنىمۇ يازماپتىكەن. ئۇيغۇرلارغا بۇنى يايساق توغرا ئەمەس دەپ چۈشىنىپتىكەن ئۇچۇ. ئەمما بىز ئۈچ مۇھەممەد دېگەن ھېلىقى نېمىنىڭكى، سۆزلىگەن ئەنقەرەدە 1996-يىلمىتىكى شۇ. ئاشۇ مۇستافا ئىستانبۇلنىڭكى ئاشۇ لېكسىيەسىنى، نۇتقىنى تەبلىغىنى دەيلى. ئۇيغۇرچە، ئىنگلىزچە، خەنزۇچە خەتلىك قىلىپ تەرجىمە قىلدۇق. ئۇنىڭدىكى ئۈچ مۇھەممەد، بىرسى قۇرئانى كەرىمدىكى ئاللا بىزگە دەپ بەرگەن مۇھەممەد ئەلەيھىسسالام بىلەن، ئۇندىن كېيىن سوپىيلارنىڭ كۆز قارىشىدىكى مۇھەممەد، يەنە بىرسى ۋاھابىيلارنىڭ كۆز قارىشىدىكى مۇھەممەدچۇ. مۇشۇلارنى سېلىشتۇرىدۇچۇ ئۇ كىتابتا. ئاخىرىدىكى قۇرئاندىكى مۇھەممەد، قۇرئان پەيغەمبىرى بولغان مۇھەممەد ئەلەيھىسسالامنى چىقىرىپ بېرىدۇ. شۇنى ئوتتۇرىغا قويۇپ بېرىدۇ. تامام. چۈشىنىشلىك. قالغىنى قىزىققان قېرىنداشلار شۇ يەردىن ئىزدەنگەي. مەن ئەمدى ھازىر ماۋۇ نەق مەيدان كۆرگەن چاغدا ئۇدۇللۇق سوئال سورىغان قېرىنداشىمىز بارتى. ئۇنىڭغا سەل مەزمۇن ئۆتۈپ كەتكەندىن كېيىن كەپ قالدى-دە، ماۋۇ ئۇدۇل كەلمەي قېلىپ قالدى. شۇڭا ئۇنى يەنە سورىسام، يەنە ئالدى كەينى بولۇپ كەتمىسۇن دەپ، ھەممىسىنى ئاتلاپ ئۆتۈپ كەتكەن. ھەم ئۆتۈپ كەتكەن مەزمۇننى ئىخچاملاپ بېرىش، تەكرارلاپ بىر قىسقا شەكىلدە چۈشەندۈرۈش خاراكتېر بولسۇن، ھەم بۇ سوئالغا جاۋاب خاراكتېرىدە بولسۇن. قانچە قىسقا جاۋاب بەرسەك، شۇنچە ياخشى. مەن سوئالنى ئۇدۇللا سوراي. سىزنى ھازىرقى ئابدۇلئەزىز كۆرگەن ھايات كارتىڭىزنى كىشىلەر، تامام، بۇ يەردە خاتا بولۇپ قاپتۇ، مانا سوئال ئەمەسكەن. ھە. ھاياتىڭىزدا بۇرۇلۇش پەيدا قىلغان چوڭ ئەھمىيەتلىك ئىش، ۋەقەلەر قايسىلار دەپتۇ. تاق تاق ئىسىم خاراكتېرىگە ئۆتۈپ كەتسەك، مەزمۇنى بىراز ھاياتىمدا بۇرۇلۇش قىلغان كىتابلارنى سورىسا، كىتابتىن ئىزدىنىش دېگەن رومان. زۇنۇن قادىر، زوردۇن سابىرنىڭكى ئىزدىنىش رومانى مېنىڭ ئۆگىنىش ئىشتىياقىمنى قوزغىغان. ئۇندىن كېيىن ئادىل ياقۇبوۋنىڭكى ئۇلۇغبەگ غەزىنىسى دېگەن رومانچۇ. چوقۇم دەپ ئوقۇپ چىقىڭلار. مۇشۇ ئىككى كىتاب، ئۇندىن كېيىن مۇشۇ كىشىسەل گېلىشىمدە بىر نېمىنىڭكى، دالى كاردىننىڭكى ئىنسان تەبىئىتىدىكى ئارتۇقچىلىق ۋە ئاجىزلىق ئاجىزلىقلار. دېگەن ئوخشاش. ئەمدى بۇ كىتابنى ياپونىيەگە باردىم، مەن ياپونىيەدە كۆردۈم. ھازىرمۇ سېتىۋېتىپتۇ. شۇنداق ھەر خىل نۇسخىلىرى باركەن، يانچۇقتا سېلىپ ئوقۇيدىغان. ياپونلار بۇ كىتابنى، دالى كاردىننىڭ ئاشۇ كىتابلىرىنى ھېلىقى خۇددى خىرىستىيانلار ئىنجىل ئوقۇغاندەك ئوقۇيدىكەنچۇ. يەنى شۇ كىتابلارنى ئوقۇشنى تەۋسىيە قىلىمەن، لېكىن بەك تەۋسىيە قىلىپ كەتمەيمەن. ما كىتابنى ئوقۇسۇن. ئۇنىڭدىن كېيىن چۈشىنىدۇ. ئاشۇ يەردىكى بىر ئېغىز كىتاب، بىر ئېغىز گەپ مېنىڭ ھىدايەتكە ئېرىشىشىمگىچۇ، ھىدايەت توغرۇلۇق ئىزدىنىشىمگە سەۋەبچى بولغانچۇ. ئىنسان تەبىئىتىدىكى ئارتۇقچىلىق ۋە ئاجىزلىق دېگەن كىتابنى بىر ئېغىز جۈملىگە يىغىنچاقلىسىڭىز، تامامەن تەنھالىق ئىچىدە بۈگۈن. بۇ بىر جۈملە. ئېسىڭلار چىڭ تۇتۇڭلار. تامامەن تەنھالىق ئىچىدە بۈگۈن. يەنى ئۇ كىتابتا دەيدىكى، سىز چۈشكۈنلىشىپ، بۇ غەم، ئەندىشە، بۇلار بېسىۋالىدۇ سىزنىچۇ، ئۆتمۈشىڭىزنى بەك نېمە قىلىۋەتسىڭىزچۇ. ئۆتمۈشىڭىز بىلەن قېلىپ قالسىڭىز، ئۇنىڭدىن بەك تەسىرلىنىپ، ئۇنىڭ نېمىسىدە كونترولغا قېلىپ قالسىڭىز، تامام ئۆتمۈش ئۆتتى. تامامەن تەنھالىق ئىچىدە بۈگۈن. بۈگۈن. سىز بۈگۈندە ياشاۋاتىسىز. ئۇندىن كېيىن كەلگۈسىدىن ئەندىشە قىلىپ، ۋاي قانداق بولا، ئانداق بولا، مەسىلەن، ھېلىقىدەك مەن بىر خىياللارنى قىلىپ كەتتىم دېدىمغۇ، توي قىلالماي قالامەنمۇ، قىز بالا چىقماي قالامۇ دېگەندەكچۇ. مەسىلەنچۇ، بىكار بىكار ئەندىشە ئەمدىچۇ. ئاينى ئوخشاش ھېلىقى ئەندىشە. مەن مۇشۇ يەرگە كەلگەندىن كېيىن، ئاشۇ كىتابنى ئوقۇغاندىن كېيىن ئاشۇ گەپ يىغىنچاقلىدىغۇ. قۇرئان كەرىممۇ؟ قۇرئان كەرىمدە نەق ئاشۇ گەپلەر بارچۇ. قۇرئان كەرىم نېمە دەيلىك دېسە، مۆمىنلەر كەلگۈسىدىن ئەندىشە قىلمايدۇ، ئۇ ئۆتمۈشىدىن پۇشمان قىلمايدۇ، ھېلىقى بەك نېمە قىلمايدۇ، پۇشمان قىلمايدۇ. شۇنداقمۇ يا؟ ئۆكۈنۈپ بەكلا ئۆزىنى تۈگەشتۈرۈۋالمايدۇ دەيدىغۇ. ئاللا، ئەمدى بىز شۇ دالىكانىنى شۇنداق چوڭ ئالىم دەپ بىلىپ كېتىمىز، مەسىلەنچۇ. ئەمما ئاللانىڭ قۇرئانى كەرىمدىكى بىر ئايەت، يەنىچۇ، مۇشۇنى دەپ بېرىپتۇ بىزگىچۇ. دەپ ئىمانىم تېخىمۇ ئاشتى مېنىڭچۇ. ھە، بۇ يوقاپ كەتتىڭىزغۇ. ھە، شۇنداق گەپ ئەمدىچۇ. ئۇ تەسىر قىلغانلىق. يەنە بىرسىگە بىر تال، يەنە بىر تىۋىت بارچۇ. بۇ تىۋىتتېر يېڭى چىققان ۋاقتىدا مەن تىۋىتتېردا بىر تىۋىتنى كۆردۈمچۇ. ئۇنىڭ نېمە دەيدىكەن دېسىڭىز، گېزىت، ژۇرنال، تېلېۋىزور پروگراممىلىرى، بارلىق نەرسىلەر سىزگىچۇ ئۆتمۈشتىن، ئۆتمۈشنى دەپ بېرىدۇ دەپتۇ. ھازىر مەن بىر گەپ قىلغان، بۇمۇ ئۆتمۈشكە ئايلىنىپ كېتىدىغۇ. تىۋىتتېر، ھەممە نەرسىچۇ شۇ، ئىجتىمائىي ئالاقىلەردىكى خەۋەر، تېلېۋىزور دېگەنچۇ. ئەمما قۇرئانى كەرىم ساڭا كەلگۈسۈڭنى دەپ بېرىدۇ. ئاشۇ بىر تىۋىت بەك تەسىر قىلدى ماڭىچۇ. قۇرئانى كەرىمدە ئۆتمۈشمۇ بارغۇ ئەمدى. لېكىن سىز قۇرئان ئوقۇغاندىن كېيىن سىز نەگە بېرىشىڭىزنى، شۇنداقمۇ يا؟ قانداق ياشاشنى، شۇنداقمۇ يا؟ ئۇنى ئېنىق ئاللا سىزگىچۇ بىر نېمىنى، روتانى دەپ بېرىدۇ. ما يولدا ماڭساڭ ما يەرگە بارىسەن، ئا يولدا ماڭساڭ ئا يەرگە بارىسەن. ئەمدى تاللاش ئۆزۈڭنىڭ. ھە، ھە. تامام. سىزگە ئەڭ تەسىر كۆرسەتكەن ئۆلىمالار قايسى؟ دېگەن سوئال. ئەڭ دېسە، مەن بەك جىق ئۆلىمالارنىڭ دەرسىنى تىڭشىدىمچۇ. شۇ تەسىر كۆرسەتكەن ئەمەس، ئەڭ ماقۇل، ئۇنداق بولسا تۆتنى دەيلى. تۆت ئىسىم بېرەي، شۇنى توشقۇزىلى. قالغىنى قالسۇن. تامام. ماڭا ئەڭ، ماڭا ئىنگلىزچە سۆزلىگەننىڭ ئىچىدە ئابدۇل ھەكىم كۇيك دەپ بىر ئادەمنىڭ دەرسلىرى تەسىر قىلغانلىق. شەيخ خالىد ياسىن. ما تۈركچە، تۈرك ئالىمنىڭ ئىچىدە ئەمدى مۇشۇ مۇستافا ئىسلام ئوغلى بەكرەك تەسىر قىلغانلىق. ئۇيغۇرلارنىڭ ئىچىدە ئەمدىچۇ، ئاشۇ شىخابا مەسچىتىگە باراتتۇق، ھەم ئەيەردە نېمە ئىدى ئۇ ئادەمنىڭ ئىسمى؟ شىخابا مەسچىتىنىڭ ئىمامى ئابدۇرېشىت مەخسۇم ھاجىم. ھەم ئۇمۇ تەسىر قىلغانلىق، ئۇندىن كېيىن ھۈسەيىن قارى ھاجىم، سايبۇلاق مەسچىتىنىڭ ئىمامى شۇ، ئۇلار تەسىر قىلغانلىق. ئەمما خەنزۇلارنىڭ ئىچىدە، خەنزۇچە مەن بەك جىق ماتېرىيال ئوقۇمايمەن، لېكىن ۋۇ خۇا گو دەپچۇ. شۇ ئىسىم بىلەن يازىدىغان بىرسى بارتتى ھېلىقى. nurislam.com دەپ بىر تور بېتى بارتتى. ئاشۇ يەردىكى يازمىلار بەك تەسىر قىلاتتى. ئوكەي. تەسىر قىلغان. لېكىن ئەمرى دورماننىڭ بىر ئېغىز گېپى بار. سەن قۇرئاننى، سەن ئۆگەنگەن ھەممە نەرسەڭنى ئۇنۇت، قۇرئانى كەرىمنى قولۇڭغا ئال، ئاللا ساڭا ئۆگىتىدۇ. بولدى. ئۇ گەپ. تامام. نوچى گەپتە. سىز نېمىنى غايە قىلىپ نەگە كەلدىڭىز دەپ بىر سوئال سورىلىپتۇ. مېنىڭ ھازىرقى، مېنىڭ شەخسىي نېمەمدە، غايەمدە. شەخسىيىتى باشقا يەرگە كەلدى. بىز پەقەت ئېتىقادقا ئالاقىدار قىسمى ئۆتىلى. باشقا يەر قىلمايلى. ھە، شۇ، شۇ. مېنىڭ شەخسىي، مەندىن سورىسا، مەن بىر ئادەم قېرىندىشىمغا شۇنى ۋەسىيەت قىلدىمچۇ. مۇشۇ مۇستافا ئىسلام ئوغلىنىڭكى ئەسمائىل ھۇسنا، قۇرئانغا كۆرە جۇما، قۇرئاندىكى 99 ئەسما دېگەن مۇشۇ كىتابنى ئۇيغۇرچىغا تەرجىمە قىلىپ، ئەگەر مەن ئۆلۈپ كېتىپ قالسام، ئاغىنەم، دوستۇم، مۇشۇ كىتابنى ئۇيغۇرچىغا تەرجىمە قىلىپ، ئۇيغۇرلارغا تونۇتۇۋەت دېدىم ئەمدىچۇ. شۇ يەرگە كەلدىم مەنچۇ. ھە. ئوكەي. ئەمدى ھېلىقى بىر ئېغىز گەپنى دەپ قوياي. بىر ئىنسان بىر نەرسە ئۆگىنىمەن دېسە، ما پىيالىنى چەينەك ئەكەلگەن ۋاقتىدا مۇنداق ئاغزىنى چەينەكنىڭكى نېمىسىگە تۇتىمىز، شۇنداقمۇ يا؟ ئاندىن كېيىن چاي قۇيىدۇ دېگەنچۇ. ئۇ چاينى ئىچىمىزچۇ. ئەگەر ئۇنى مەن مۇنداق دۈملەپ قويغان بولسا، بولدى، مەن تويدۇم، بۇ چايغا ئىچمەيمەن، مەن ئۇسسۇلۇقۇم قاندى دېگەن بولىدۇچۇ. ئەمما مېنىڭكى ئۇسسۇلۇقۇم قانمايدۇ. ياپونىيەدىن ئىلھام مەھمۇت ئەپەندى تېلېفون قىپتۇ. دەيدىغان، سورايدىغىنى بار ئوخشايدۇ. مەرھەمەت. ئاخىرىغىچە بۇ پروگرامما تۈگىمىدىمۇ تېخى؟ تۈگىمىدى تېخى. يوق، مېنىڭ گېپىم يوق. مەن سىزگە شەخسەن ئۇرغانتىم. ھە، ئۇنداق سەل تۇرۇپ، ماقۇل. تامام، بولىدۇ. ھە. بەك ئۇزۇن، ئۇزۇن بىر گېپىمىز بولۇشى ئۇزىراپ كەتتى، ئۇزىراپ كەتتى. بىز 2 سائەت ئىچىدە مەن پىرسلاپ بولاي دېسەم، سىلەر سەل جىقراق چاينىۋەتتىڭلار، بوپتۇ. ما ئىنكاس يېزىپ سوئال تاشلىمىغان بولۇپ قالدى-چۇ. بۇرادىرىمىزدىن بىرسى يېزىپتىكەن، مەن ئىلھاملانسۇن دەپ شۇنى سوراي دېدىم. نېمە پايدىسى دەپ قالمىسۇن دەپ. ئەسلى سوراپ ئادەتلەنگەن بولساق تېخىمۇ ياخشى بولاتتى. ئۇنداق بولماي قېلىپ قالدى. ئوكەي، سىزنىڭ نەزىرىڭىزدىكى ئەڭ ساغلام دىنىي پوزىتسىيە نېمە دەپتۇ بىر بۇرادىرىمىز. شۇ بۇرادىرىمىز. ھە، شۇ ئەمدى مېنىڭكى ئەڭ ساغلام پوزىتسىيە مۇشۇ ئۇستازلارنىڭ مۇشۇ نېمىشقا ياراپ كېتىدۇ دېسەڭلار، مۇستافا ئىسلامئوغلى بولسۇن، مەيلى مەھمەت ئوقيان بولسۇن، باشقا ئۇستازلار بولسۇن، ماڭا ئەگىشىڭلار دېمەيدۇ. مېنىڭ گېپىم راست. ھە، مەنلا توغرا سۆزلەيمەن دېمەيدۇ ئاشۇلارچۇ. ماڭا ئەگەشمەڭلار، ماڭا ئەمەس، قۇرئان كەرىمگە ئەگىشىڭلار. قۇرئانغا كېلىڭلار. ھە. سىلىمۇ ئۆز ئالدىڭلارغا بىر ئىنسان بولغاندىن كېيىن، ئۆز ئالدىڭلارغا ئوقۇپ، چۈشىنىپچۇ، شۇنىڭدىن بىر نەرسە. ئالدى بىلەن ئاللانىڭ ۋەھىيسى ئىكەنلىكىنى، ئاللا بىزگە چۈشەنگىلى بولمايدىغان كىتاب ئەۋەتمىگەنلىكىگە ئىشىنىۋاتسا، ھەممە نەرسە چۆزۈلىدۇ. ھەممە نەرسە ھەل بولىدۇ. شۇڭا ئۇيغۇرلار تولا مىللەتنىڭ گېپىنى چۈشىنىۋېتىمىزغۇ بىز. قېرىنداش مىللەتلەر بارغۇ، ئۆزبەك، قازاق، قىرغىزنىڭكى. نېمىشقا دېسەك، ئالارنى بىز ئۆزىمىزگە يېقىن تۇتىمىزچۇ. ئۇلارنىڭ گېپىنى مەن چۈشىنەلەيمەن دېگەن نەزەردە قارايمىز ئۇلارغا. شۇڭا ئۇلار دېگەن گەپنى بىز چۈشىنىمىز. ئەمما بىز دېگەن گەپنى ئۇلار چۈشەنمەيدۇ. نېمىشقا؟ بىز يات مىللەتچۇ. بىز ئۇيغۇر، ئۇ ئۆزبەك، ئۇ قىرغىز. شۇڭا ئالدى بىلەن كاللا ئېنىق شۇ ھالەتكە كېلىشى كېرەك. مەن چۈشىنەلەيمەن. ئۆزىنى مۇنداق قاپاقلاش يېنىغا ئورنىغا قويماي سەتكە چىقىپ قالدى. ئۆزىنىڭ ئەقلى بار بىر ئىنسان ئىكەنلىكىنى، بىر نەرسىنى ئوقۇسا چۈشىنەلەيدىغان بىر ئىقتىدارنىڭ بارلىقىنى، شۇنىڭغا ئىشىنىش كېرەك ئىنسانچۇ. ئالدى بىلەن ئۆزىگە ئىشىنىش كېرەك. ئوكەي. ماۋۇ قېرىنداشلىرىمىزدىن سوئال ئارقىلىق، بۇ ئىنكاسلار ئارقىلىق پىكىرلىرىنى ئورتاقلاشقان دوستلارغا رەھمەت ئېيتىمىز. پروگراممىنى بىز ئۇزارتىپ قاپ قالدۇق. ئەپۇ قىلغايسىلەر. چۈنكى مۇشۇ مەزمۇندا تۇنجى پروگرامما بولغانلىقى ئۈچۈن بىزدىمۇ بىراز تېخنىكىلىق ياكى يۆنلەندۈرۈشتە بىر خاتالىقلار سادىر بولۇپ قالدى. شۇڭا بىراز ئۇزىراپ كېتىپ قالدى. دوستلىرىمىزمۇ بىراز تۇنجى قېتىملىق بىر زىيارەت بولغانلىقى ئۈچۈن مۇشۇ تېمىدا. خولقىنى ئىككىنچىسى كۆرسە بولىدۇ، كۆرىدىغان ۋاقىتتا يۇتۇبتىچۇ، مەسىلەن، خولقىنى ئىككىنچىسىنى كۆرۈۋەتسە بولىدۇ. ئابدۇئەزىز بۇرادەر، يەنە بىر ئىككى سوئال سورىۋېتەي، مەن تامام شۇنىڭ بىلەن تاماملىۋېتىلى. بىرىنچى سوئال، بىر سوئالىم، مۇشۇ دىنىي مەسىلىدە مۇشۇ ئارقىلىق مېڭىش، مۇشۇ يولدا، مۇشۇ قۇرئان مەنبەلىك دىنىي چۈشەنچىسىدە مۇشۇنداق مېڭىش ئارقىلىق بېشىمىزدىن نۇرغۇن ئىشلار ئۆتۈلدى، پالان پوكۇن بولدى دېدۇق. بۈگۈنكى بولۇۋاتقان ئەھۋالنى پۈتۈن مىللەت دىققەت قىلغانلار ئاساسەن چۈشىنىپ يەتتى دەيلى. بىلىدۇ ئاساسەن. پۇشمان ياكى ئاپلىدى دېگەندەك بىر ھەسرەت بارمۇ؟ مۇشۇ ماڭغان يوللىرىمىزدا. يوق، مېنىڭكى پۇشمىنىم يوق. ھەتتا مەن قايسى كۈنى دېدىم، مۇشۇ بارغانسېرى بىزنى چۈشەنمىگەن ئىنسانلار، بىزگە ئۆچ نېمىسى قىلغان ئىنسانلار ھەر خىل گەپلەرنى قىلغىلى تۇردى، لېكىن مۇشۇ قۇرئاننى چۈشەندۈرۈش يولىدا، قۇرئاننى چۈشەنگىلى بولىدىغان كىتاب ئىكەنلىكىنى يېيىش يولىدا مەنچۇ، جېنىم كەتسە مەيلى دەپ دېدىم مەنچۇ. باشقىلار ۋاي، مۇشۇ ھېلىقى قۇرئاننى نەزەر پروگراممىسى قىلمىساڭ بوپتىكەن، بىر قىسىپ ئولتۇرساڭ بوپتىكەن دېگەنلىرىمۇ بولدى. سەن ئىشىڭنى قىل دېدىم مەن شۇ. ئاللانىڭ ئۆزىگە ئامانەت. پۇشمان قىلمايمەن. ئەگەر ئەڭ ئاخىرقى بىر سۆزىڭىز بولۇپ قالسۇن مۇشۇ دېگەن بىر سۆز دېيىش پۇرسىتى بولۇپ قېلىپ قالسا، مۇشۇ ئېكرانىمىز ئارقىلىق مىللىتىمىزگە، خەلقىمىزگە دەيدىغان يۈرەك سۆز نېمە بولىدۇ؟ يۈرەك سۆز شۇ، ئۆزىمىزنىڭ ئەقلىنى ئىشلىتىلدى قۇرئان كەرىمدە. ئاشۇنداق خارالارغا چۈشۈپ قالماسلىق ئۈچۈن قۇرئان كەرىمدە ھېلىقى جەھەننەمگە كىرىپ كەتكەن ئادەملەردىن مەلائىكىلەر سورايدىغۇ، سىلەرگە نېمە بولدى؟ بىر بىر پەيغەمبەر ئەۋەتىلمىگەنمۇ، قۇرئان كەلمىگەنمىدى سىزگە؟ ئاگاھلاندۇرغۇچى كەلمىگەنمىدى؟ ھە. ھە، ئاگاھلاندۇرغۇچى بىر ئەلچى كەلمىگەنمىدى دېسە، كەلگەنتى. سىلەرگە ئاشۇ ھېلىقى بىر ئۆمرۈڭلارچە ئەقىل ئىشلەتكۈدەك، مۇنداقچە ئۆزۈڭنىڭ ئەقلىڭنى ئىشلەتكۈدەك بىر ئۆمۈر بېرىلمىدىمۇ؟ ئانىڭدىن كېيىن دېيىلىدۇ، شۇنداقمۇ؟ نېمە ئۈچۈن ئەقلىڭلارنى ئىشلەتمىدىڭلار؟ ھە، ئۇ چاغدا پۇشمان قىلىدىغۇ، بىز ئەقلىمىزنى ئىشلەتمەپتىكەنمىز، تىڭشاپتىكەنمىز، ئەقلىمىزنى ئىشلەتمەپتىكەنمىز ياكى تىڭشىماپتىكەنمىز دېگەندەك. ئاشۇ كۈنگە كەپ قالمىسۇن دېمەكچى خەلقىمىزنىچۇ. ئەڭ ئاخىرقى بىر تىنىقىمدىكى گەپ شۇ، شۇ ئەمدىچۇ. قۇرئاننى باشتىن ئاياغ ئوقۇڭلار، چۈشىنىپ ئوقۇڭلار، ئىنشائاللا. قۇرئاننى بىلەن، چۈنكى ئاللانىڭ كىتابى شۇ بولغاچقا، قۇرئاندىن سۆزلىمىگەن، قۇرئاننىڭ سىرتىدا ئەرەبچە، ئۇ بۇ گەپلەرنى، تىللىرىنى دومىلىتىپچە گەپ قىلغان ئادەملەر، ھەرقانداق بىر تەبلىغ قىلىدىغان ئادەم بولسۇن، قۇرئانى كەرىمنىڭ ئايەتلىرىدىن گەپ قىلمىسا، بوشچۇ. ھەرقانداق ئالىمنىڭ قانچىلىك نوچىلىقىنى بىلمەكچى بولساڭلار، قۇرئانى كەرىم. ئۆلچىمىڭلار شۇ بولسۇن. ئەمما شۇ ئۆلچەمنى تۇتۇش ئۈچۈن شۇنى ئوبدان بىلىشىڭلار كېرەك. قۇرئاننى باشتىن ئاياغ ئوقۇشۇڭلار كېرەك. مۇستافا ئىسلاموۋنىڭكىنى ئوقۇڭ دېمەيمەن. مۇھەممەد سالىھنىڭكىنى ئوقۇڭ، باشقىلارنىڭكىنى ئوقۇڭ، يېڭى-يېڭى تەرجىمىلەر چىقىدۇ. ئەنەس ئالىمنىڭكىنى ئوقۇڭ، شۇنداقمۇ؟ خىتايچىسىنى ئوقۇڭ، ئىنگلىزچىسىنى ئوقۇڭ. ئىشقىلىپ، سىز ياخشى چۈشىنىدىغان قۇرئان كەرىم ئوقۇڭ دېمەكچى. تامام چۈشىنىشلىك بولدى، بۇرادىرىمىز. كۆپ رەھمەت. ئەگەر كېيىنكى پۇرسەتلىرىمىز بولۇپ قېلىپ، مەن مانا مەزمۇنلارنى تولۇق قىلسام بوپتىكەن دەيدىغان مەزمۇنلار بولسا، ئەلۋەتتە، سۆھبەتنىڭ داۋامى يا ئىككىنچىسى دەپ داۋام قىلساق بولىدۇ، ئىنشائاللا. بۈگۈن مۇشۇ يەردە بۇ پروگراممىنى ھېلىقى بىز مەلۇم بىر قېلىپ بىلەن چىقارمىدۇق. پەقەتلا ھىدايەت يولىدا ئىزدىنىش، ئىزدەنگۈچى ماۋزۇسىنى مۇشۇنداق قويدۇق، ھەمدە دىنىي سۆھبەت بىلەن بولىدىغان ئوخشايدۇ دەپمۇ ئويلاپ قالمىسۇن قېرىنداشلىرىمىز. ھەر قانداق بىر ئىنسان، مېنىڭ خىيالىمدىچۇ ئەمدى، سىلەرگە مەسلىھەت سالمىدىمغۇ. ئۆزىنىڭ ئىزدىنىش مۇساپىسىنى، ھاياتلىق، ھاياتتىن بىر مەنا تېپىش مۇساپىسىنى، سەرگۈزەشتىنى قويىمەن دېسە ئورتىغا شۇ سوئاللىرىنى تەييارلاپ سورىساڭلار، ئۆزى دەپ بەرسە، مۇشۇ تەرىقىدە بولسىمۇ، بۇ باشقا قېرىنداشلارغا بۇ سەھنە ھازىر بولسا دېمەكچى. شۇ ئارزۇيۇم بار. رەھمەت. بولىدۇ، ئۇنداق بولسا مۇشۇ يەردە خوشلىشىلى بۇ تېمىدا. ئالدىمىزدا پۇرسەتلەردە يەنە ئىنشائاللا كۆرۈشەرمىز. جۇمۇ؟ مەيلى، ئاللا رازى بولسۇن. رەھمەت. ئاللاغا ئامانەت. ساۋ. ئەزىز مۆھتەرەم قېرىنداشلار، ھىدايەت يولىدىكى ھايات كەچمىشلىرىمىزنىڭ بىرىنچى سانىنى ئابدۇلئەزىز بۇرادىرىمىزنىڭ، ئابدۇلئەزىز بەشتوغراق بۇرادىرىمىزنىڭكى ۋەقەلىكلىرى بىلەن، ھېكايىسى بىلەن، كەچمىشلىرى بىلەن مۇشۇ يەرگە قەدەر تاماملىغان بولدۇق. ئىنشائاللا، بۇ قېتىمقى مېھمىنىمىزنىڭ كىم بولىدىغانلىقىنى پات يېقىندا سىلەرگە ئېلان ئارقىلىق مەلۇم قىلىمىز. ئۆزىنىڭكى پەقەت قۇرئان مەنبەلىك دېمەيمىز. ئۆزى ئىشەنگەن ئېتىقاد يولىدىكى ئىزدىنىش ھېكايىسىنى خۇددى سالمان پارسىدەك ۋە ياكى ئىبراھىم ئەلەيھىسسالامدەك ۋە ياكى مۇسادەك ئىزدەنگەن قېرىنداشلىرىمىز بولسا، ھېكايىسىنى ئاڭلىساق بولىدۇ مۇشۇ تېما ئاستىدا. مەيلى ئۇ قايسى دىنىي چۈشەنچىدىكى نېمە بولسۇن. ئاڭلاپ باقىلى. بىزنىڭ سەبرىمىز ئىنشائاللا يېتىدۇ. قالغان دىققەت قىلغان قېرىنداشلىرىمىزغا، دوستلىرىمىزغا كۆپ رەھمەت. دوستلار، تەۋسىيە قىلىپ قويۇڭلار. ھايات ئىنسانلىرىمىز ئەتراپىمىزدا تۇرۇپتۇ. مىڭ ئۆلەيدىن بىر تىرىك ئەلا، بىر مىڭ تىرىكتىن بىر شېھىت ئەلا دەپ بىر گېپىمىز بار. مۇشۇ گەپلەرگە قايتىدىن قارايلى. تىرىك ئىنسانلارغا ئۆزئارا بىر-بىرىمىزنىڭ ھۆرمىتىنى قىلايلى. دىن ئاللاھنىڭ ئۆزىمىزگە غازى بولايلى. ئامان بولۇڭلار. ئەسسالامۇ ئەلەيكۇم ۋە رەھمەتۇللاھى ۋە بەرىكاتۇھ.